أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب التصاوير. مانا بۇ سۈرەتلەرنىڭكى ھەققىدىكى، يەنى سۈرەتلەرنى ئۆيدە بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدە ئىشلەتسە بولامدۇ، بولمامدۇ؟ ئۇنىڭدىكى سۈرەتنى مانا سىزغان، تارتقان، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ھەققىدە مانا نېمە نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. تەساۋىر. تەساۋىر دېگەن تەسۋىرۇننىڭكى جەمئىسى. سەۋۋەرە يۇسەۋۋىرۇ تەسۋىر دەيدۇ. يەنى سۈرەت، سەۋۋەرە يۇسەۋۋىرۇ تەسۋىر دېگەن گەپ. يەنى بۇ نېمە قىلدى؟ يەنى سۈرەتكە ئالدى دېگەن نېمىدە، مەنىدە. سۈرەتكە ئالدى دېگەن مەنىدە بولۇپ، تەسۋىر دېگەن گەپ يەنى سۈرەتكە ئالدى دېگەن مەنىدە بولىدۇ. ئانداق بولغاندىكىن تەساۋىر دېگەن گەپ يەنى سۈرەتكە ئېلىنغان ھەم سۈرەتلەر. مانا مۇشۇنداق گەپ بولغان بولسا، بۇنىڭكى ئۈستىدە نېمە دەيدۇ ئىسلام دىنىمىز؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى تەساۋىر. تەساۋىر دېگەن ئەنە تەسۋىرۇننىڭكى جەمئىسى بولۇپ، سەۋۋەرە يۇسەۋۋىرۇ تەسۋىر بولۇپ، بۇ سۈرەتتىن چىققان نېمە ئۇ؟ مانا مەسدەر. شۇنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئەمدى بۇ سۈرەت دېگەن نېمە دېگەن گەپ؟ سۈرەت دېگەن گەپ، مانا مۇشۇ ئەمەلىيەت دۇنيادىكى بولغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى، ئۇنىڭكى شەكلى ۋە ئۇنىڭكى ھەيئىتىنى بىر ئادەم قەلەمدە ياكى بولمايدۇ، باشقا بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىدە مۇشۇنداق سىزىپ، مۇشۇنداق تارتىپ، مۇشۇنداق قىلغان بولسا، مانا ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، مەسىلەن، ئاپپارات ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداق ئۇنىڭكى شەكلىنى چىقارغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ سۈرەت دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ سۈرەت دېگەن گەپ ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە ئومۇميۈزلۈك ئومۇملىشىپ كەتكەن بىر، ئومۇملىشىپ كەتكەن بىر نېمە ئۇ؟ بىر ئىش. ئەمدى ئىسلام دىنىمىزدا بۇ سۈرەت توغرۇلۇق مۇنداق بىر گەپنى قىلىشى ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ توغرۇلۇق مانا ئېغىر گۇناھ بولىدۇ، بۇنى ئىشلەتسە ھەتتا پەرىشتە كىرمەيدۇ، سۈرەت تارتقان، سىزغان، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا ئاللا تائالا قىيامەت كۈنىنىڭكى ئۆزىدە بۇنى تىرىلدۈرسەن دەپ، مانا مۇشۇنداق دەيدۇ. بۇ ئاللا تائالانىڭكى ياراتقان مەخلۇقاتقا ئوخشاتقانلىق بولىدۇ، مەن خۇدا دېگەنلىك بولىدۇ دېگەنلىدەك ناھايىتى بەك مانا مۇشۇنداق يەنە ئېغىر گەپچۇ بار ھەدىسنىڭ ئۆزىدە. ئەمدى بۇ نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئىسلام دىنىمىزدىكى ئاساس مانا ئېتىقادىنىڭكى مەركىزى تەۋھىد. تەۋھىد بولغاندىكىن تەۋھىدنىڭكى ئەڭ زىددى نېمە ئۇ؟ شىرك. شىرك، يەنى تەۋھىد دېگەن گەپ بىر دېگەن گەپ بولىدۇ. شىرك دېگەن گەپ يەنى ئورتاق. ئۇنىڭ مانىغا يەنە بىرسى مەن ئورتاق، يەنى ئوخشاش قىلدى، مەن ئوخشاش دېگەن گەپ بولىدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن تارىختىن بۇيان مۇشۇ شىركتىن ئىبارەت بولغان بۇتپەرەسلىك ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى تاشقا، ئۆيگە ياكى ئۇ يەر بۇ يەرگە سىزىش ئارقىلىق تارىختا ئۆتكەن ئوبدان ئادەملەر ياكى مەشھۇر ئادەملەر ياكى مۇشۇنداق بىر مىللەت، بىر خەلقنىڭكى ئۆزىنى ئازاد قىلىپ ياكى ئۇنىڭغا ياخشىلىق كەلتۈردى دەپ، ئۇنىڭكى سۈرىتىنى مۇشۇنداق سىزىش ئارقىلىق بۇنىڭغا باش ئۇرۇشتىن ئىبارەت بولغان، مانا بۇ تەۋھىد دىنىنىڭ ئۆزىدىن يېنىپ كېتىشنىڭ ئۆزىنىڭكى بىر سەۋەبى، ئاساسىي ئامىلى مانا مۇشۇ سەۋەبتىنچۇ كەلگەن. كەلگەن بولغاندىكىن بولۇپمۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ئۆزىدە بۇنداق بىر ئېتىقاد ناھايىتى ئەۋج ئالغان. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ توغرۇلۇق مانا بولۇپمۇ سۈرەت توغرۇلۇق ئۇنى كۆرسە ياكى بولمايدۇ، يا ئۆيدە يا بىر يەردە بولسا ئۇنىڭغا ناھايىتى بەك ئاچچىقىپ كېتىدىغانلىقى سەۋەبى مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ئۇنداق بولغاندىكىن بۇ سۈرەتنىڭكى ئۆزىنى ئامال بار ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدىمۇ ئۇنى تارتماسلىق، ئۇنى سىزماسلىقچۇ كېرەك. بۇنىڭ ئىچىدە ئۆلىمالىرىمىز پەقەت مۇشۇ جانلىق نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنىڭكى سۈرىتى بولمىسا، قالغان نەرسە-كېرەكنىڭكى سۈرىتى، تاغ، دەريا، مۇشۇ مەنزىر دېگەندەك نەرسە-كېرەكنىڭكى سۈرىتى بولسا، بۇ بولىدۇ. ئەمما بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە قەتئىي بولمايدۇ دەپ، ئۇ يەردە توسقانلىقنىڭ ئۆزى پەقەت جانىۋار. يەنى جانلىقلاردىن ئىبارەت بولغان ھايۋاناتلار، ئۇچارلىقلار، ئىنسانلار دېگەندەك، مانا مۇشۇنداق دېڭىز ھايۋانلىرى دېگەندەك مۇشۇنداق جانلىق نەرسىلەرنىڭكى سۈرىتىنى سىزىش ۋە ئۇنىڭكى تارتىش ۋە ئۇنىڭكى نېمىسىنى مۇشۇنداق قىلىشتىن ئىبارەت بولغان، مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ قارىتىلىدۇ. ئەمما جانسىز بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ جانسىز، مەسىلەن، نەرسە كېرەك، تاش، دەريا دېگەندەك مۇنداق مەنزىرە، بىر نەرسە كېرەك بولسا، بۇ دۇرۇس بولىدۇ، دەپ مانا مۇشۇنداقچە قارايدۇ. ئەمدى شىرك، مۇشرىكلارنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى دىنىغا ئاشۇ قايسى نەرسىگە ئىبادەت قىلغان بولسا، مەسىلەن، تاشقا قىلامدۇ، بىر ئادەم سۈرىتى قىلامدۇ، ياكى بولماي بىر ھايۋان قىلامدۇ، ياكى بولمايدۇ بىر ئادەمگە قىلامدۇ، قىلغان بولسا، شۇنىڭكى سۈرىتى سىزىپلا، ئۆزىنىڭكى ئۆيىگە، ئۇ يەر بۇ يەرگە يا كىيىملىرىگە ئۇنى ئاپىرىپ، ئۇنى ئېسىۋالىدىغان گەپ. ئېسىۋالغاندىن كېيىن بۇ نېمە؟ مەن شۇ، بىزنىڭ خۇدايىم مۇشۇ دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئىسلام دىنىمىز مانا بۇ سۈرەتكە ناھايىتى بەك نېمە تۇرىدۇ؟ قارشىچۇ تۇرىدۇ ئەمدى. ئەبى تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ تەلھە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىرمەيدۇ پەرىشتە بىر ئۆيگىكى، ئۇ ئۆيدە ئىت بار، بىنا سۈرەت بار، ئۆيگە پەرىشتەچۇ كىرمەيدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى ئەمدى. ئەمدى پەرىشتە بىر ئۆيگە كىرمەيدۇ دېدى. پەرىشتە قايسى پەرىشتە؟ يەنى پەرىشتەنىڭكى ئۆزى، ئۇلارنىڭكى تۈرى ناھايىتى بەك نېمە ئۇ؟ جىق. مانا ئۇلارنىڭكى قىلىدىغان خىزمەتلىرى ھەر خىل. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى پەرىشتەنىڭكى ئومۇمىسىمۇ ياكى بولمايدۇ مەلۇم دەرىجىدىكى پەرىشتە كىرمەمدۇ دېگەن ۋاقتىمىزدا، بۇنىڭدا ئۆلىمالىرىمىز بۇ يەردە ئىختىلاپچۇ قىلىشىپ قالغان. قىلىشىپ قېلىپ، بەزى ئۆلىمالارنىڭكى كۆز قارىشىچە، بۇ يەردە بۇ پەرىشتە ئۆيگە كىرمەيدۇ دېگەنلىكتىن، ئومۇمىي پەرىشتەلەر كىرمەيدۇ. ياكى بولمايدۇ يەنە بەزىلەر بۇ يەردە خاس بولۇپ، يەنى بۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇنىڭدىن باشقا كاتتا پەرىشتەنىڭ ئۆزى ئۇ يەرگىچۇ كىرمەيدۇ. ياكى بولمايدۇ، رەھمەت ئېلىپ كېلىدىغان مۇشۇنداق مۇئەييەن مانا پەرىشتە بار، رەھمەت ئېلىپ كېلىدىغان. مانا شۇ پەرىشتەنىڭ ئۆزىچۇ كىرمەيدۇ، دەپ ئۇنداقچۇ قارايدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا ئىنسانلاردىن قەتئىي كېچە-كۈندۈز ئايرىلمايدىغان، مانا ھەپەزە دەۋاتقان كىرامەن كاتىبىن ۋە ئۇنىڭدىن باشقا ئىنسانلارنىڭ ئالدى-ئارقىدا مۇشۇنداق قوغداپ تۇرىدىغان مۇئەييەن نېمىلەر بار، ھەر بىر ئىنسانغا، كىشىگە مانا مەسئۇل پەرىشتە بار. بۇ پەرىشتەنىڭ ئۆزى داۋاملىق ئۇ كىشىدىنچۇ ئايرىلمايدۇ. لېكىن ئۇ پەرىشتەمۇ ئۇ بۇرنى كىرگەن ۋاقتىدا ياكى جىما، جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزگەن ۋاقتىمىزدا ئەر-ئايالنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئايرىلىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا ۋاقىتتىچۇ ئايرىلمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ يەردە ئۆيگە كىرمەيدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى پەرىشتەنىڭكى ئۆيگە كىرمەيدۇ دېگەن گەپ، يەنى پەرىشتە بىر يەرگە كىرسە، يەنى شۇ رەھمەت ۋە ئۇنىڭدىن باشقا سەكىنەت، ئاراملىق، رىزىق ۋە ئۇنىڭدىن باشقا ئوبدان نەرسىنى ئېلىپ كېلىدىغان مۇشۇنداق بىر خۇسۇسىيەتلىك نېمىلەر ئۇلار پەرىشتەلەر. يەنى ئۆيگە پەرىشتە كىرمەيدۇ دېگەن گەپ، پەرىشتەنىڭ ئۆزى ئەسلى ئۆزى نېمە؟ رەھمەت. رەھمەت بولغاندىن كېيىن يەنە ئۇ ئۆينىڭ ئۆزىگە مانا ئاراملىق، خاتىرجەملىك، مانا بىر-بىرسىگە ئىناق، ئىتتىپاق ۋە بىر-بىرسىگە كۆيۈنىدىغان مۇنداق بىر پاراۋانلىق تۇرمۇشى ناھايىتى ئوبدان بىر خىل ھالەتچۇ بولمايدۇ دېگەن گەپ. نېمە قىلمايدۇ؟ بولمايدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە بەيت دەيدۇ. بەيت دېگەن گەپنىڭ ئۆزى مانا نورمالدا بىزدىكى ياشاۋاتقان ئۆيدىن ئىبارەت بولغان نەرسىچۇ شۇ. ئەمدى شۇنداق بولسىمۇ بۇ يەردىكى بەيت دېگەن گەپ، بۇ پەقەت ئۆيدىن ئىبارەت ئەمەس، ئۆيدىن باشقا بولغان ھەر قانداق نەرسە، مەسىلەن، چېدىر ياكى بولمايدۇ، چېدىرغا ئوخشايدىغان ھەر خىل ساتما ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئىنسانلار ئۇ يەردە ياشايدىغان، مەسىلەن، تاغنىڭكى ئۆڭكۈرى بولسۇن ياكى يەرنىڭكى تەھتىدە بولغان بىر يەر بولسۇن ياكى باشقا بىر يەر بولسۇن، مۇشۇنداق بىر نەرسىكەرەكنىڭ ئۆزىدە ھازىر ھەر خىل نەرسە ئوخشاش چىقىپ كەتتىغۇ ئەمدى. شۇ نەرسىكەرەكنىڭ ئۆزىدە دېگەن گەپ. يەنى ئىنسانلار ئارام ئالىدىغان، تۇرىدىغان، يېتىپ قوپىدىغان بىر يەرنىڭ ئۆزى دېگەن گەپ بۇ ئام. ئۇنداق بولغاندىكىن شۇ ئۇنداق يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىت، مۇشۇنداق سۈرەت بولغان بولسا، مانا بۇنىڭغا نېمە كىرمەيدۇ؟ پەرىشتەچۇ كىرمەيدۇ دەيدۇ. ئەمدى ئىت نېمىشقا كىرمەيدۇ؟ ئىت بار ئۆيگە نېمىشقا كىرمەيدۇ؟ بۇ يەردە ئىت كىرمەيدۇ دېگەننىڭ ئۆزىدىن، ئىت بار ئۆيگە پەرىشتە كىرمەيدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدىن، بۇ قانداق ئىت؟ بەزى ئۆلىمالىرىمىزنىڭ قارىشىچە، بۇ ئومۇمىي ئىت. مەيلى قانداق ئىت، قانداق، مەيلى ئۇ باققان ئىت بولسۇن، ياكى ئۆينى باقىدىغان، يا قوينى قوغدايدىغان دېگەندەك، يا ئۆگىتىلگەن ئوۋ تۇتىمەن دەپ قىلغان ئىت بولسۇن ياكى نورمال بىر ئىت بولسۇن، ھەر قانداق ئىتنىڭكى ئۆزى شۇ بىر يەردە بولغان بولسا ئۇ ئادەم بىلەن، ئۇ ئۆيگە شۇنداق پەرىشتەلەر كىرمەيدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزىلەر بۇ يەردىكى ئىتنىڭكى ئۆزىدىن، يەنى ئومۇمىي ئىت ئەمەس، بۇ يەردىكى ئىتنىڭكى ئۆزىدىن ئىسلام دىنىمىز مانا ئىتنى بېقىشقا رۇخسەت قويغان بىر قانچە خىل ئىتچۇ بار. ئۇنىڭ ئىچىدىن، مەسىلەن، ئۆينى باقىدىغان، ئوغرى كەلسە، قاۋاپ مۇنداق بىر ئۇقتۇرىدىغان، ئۇنىڭدىن باشقا ماللارنى باقىدىغان، شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، مەسىلەن، ئۇ ئىتنىڭكى ئۆزى، مەسىلەن، ئوغرى ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى ئۇنى ئۇقىدىغان دېگەندەك، ئۇ مۇنداق تۇتىدىغان مۇنداق بىر مەقسەتتىكى بىر ئىتكەن. ئۇنداق بولغان بولسا، بۇ يەردىكى بۇ ئىتنىڭكى ئۆزى بۇنىڭغا ئۇ ئادەمنىڭ قېشىدا بولۇپ قالغان بولسا، بۇ ئۇنىڭدىن خارىج. ئۇ چاغنىڭدا بۇنىڭغىمۇ شۇنى قىلىدۇ، ئۇ چاغنىڭدا ئۇچۇ كىرىدۇ. چۈنكى بۇ ئىتنىڭ ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن نېمە؟ زۆرۈر. زۆرۈر بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭدا بۇ ئىتنىڭ تەھتىگىچە كىرمەيدۇ. ئىتنىڭكى نېمە ئۈچۈن كىرمەيدۇ؟ بۇنداق ئىت بار ئۆينىڭ ئۆزىگە. چۈنكى ئىتنىڭكى ئۆزى بەزى ئۆلىمالىرىمىز دېسە نىجىس ئەين. بۇ نېمە؟ نىجىس ئەين. ئەمدى نىجىس ئەين دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، نىجىس ئەينىڭكى، ئەينەن نىجىس ئەينىڭكى ئەڭ پاسكىنا توڭگۇز. توڭگۇز ئۇنداق گەپ يوق. نېمە ئۈچۈن ئىت دەيدۇ؟ نېمە ئۈچۈن باشقا ھايۋانلارنى دېمەيدۇ؟ دېسە، بۇ ئىتنىڭكى ئەسلى سىمۋولىنىڭكى نېمىسى شەيتان دەيدۇ. شەيتان بولغاندىكىن پۈتۈن ئەسكى قىلىقنىڭكى ھەممىسى بەزىدە ئاشۇنداق ئۆگىتىپ، ئۇنى قىلىپ ئاشۇنداق قىلسىمۇ، لېكىن كۆپ ۋاقىت ئۆزىدە بۇ ئەڭ ناچار ئىشنى قىلىدىغان، بۇ نېمە ئۇ مەخلۇق. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇنى شۇ كۆرۈۋاتىمىز. قانداق قىلىۋاتىمىز ھازىر؟ كۆرۈپ، ئاشۇ ئىتنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ ئەر-ئايال دېگەندەك ئاشۇنداق ئاياللار بىلەن ئاشۇنداق ئىنسانلار قانداق ئاشۇنداق نەجىس پاسكىنا ئىشنى شۇ قىلىدىغاننى شۇ، ئاشۇنى شۇ كۆرۈۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن باقىدۇ ئەمدى دىنسىزلارنىڭ ئۆزىچۇ بۇ. مانا مۇشۇنداق بولغاندىكىن شۇڭا ئىسلام دىنىمىز ئىتنىڭكى قالغان ھايۋانلارغا ئوخشاش ئۇنىڭدەك بەك ھېلىقى نىجىسلىق ئۇنداق بولمىسۇن، باشقا ھايۋانلاردەك ئۇنداق پاسكىنا نەرسىنى يەيدىغان، مانا بۇنىڭدىن بەك ئېغىر بولسىمۇ، لېكىن ئىتنىڭكى ئەسلى تەبىئىتىدە، مانا ئىتنىڭكى ئەسلى تەبىئىتىدە ھەم ئۆگىنىش، ئوقۇش ھەم بىلىش دېگەن نەرسە بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئىتنىڭ ئۆزى ھەر خىل سەت قىلىقلارنى ئۆگىنىش ئارقىلىق ئىنسانلار بىلەن بەزى ئىشلارنى شۇ قىلىپ قالىدۇ. مانا مۇشۇنداق بولغاندىكىن ھەم شەيتانىي قىلىق بۇنىڭدا بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بۇنداق بىر ئۆيدە مۇشۇنداق ئىتنىڭكى بولغانلىقىنىڭ ئۆزىگە ئۆيچۇ، نېمە كىرمەيدۇ؟ پەرىشتە كىرمەيدۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، مانا جەزمەن مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆيدە ئىت، بىكار، بىكار ئىتچۇ باقمايدۇ. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىت بېقىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا مەدەنىيەتلىك. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى غەيرىي بولغان، غەيرىي دىندىكىلەرنىڭ نېمىسى ئۇ؟ سىمۋولى. مۇسۇلماننىڭكى سىمۋولى ئۇچۇ ئەمەس. ئۇنىڭ ئورنىغا باشقا ھايۋانلارچۇ بار. ئۇنى باقسا بولىدۇ. ئۇنىڭ ئورنىغا ھازىر مانا بالىۋاق باقسا بولىدىغان گەپ. ئۇنى ئۇلارنىڭكى ئۆزى بالىسى باقماي، ئۇنىڭكى ئورنىغا ئىتنى ئاشۇنداق بېقىپ ئاشۇنداقچۇ قىلىدۇ. يەنى دېمەك، ئىنسانلارنىڭكى ئەسلى تەبىئىتىنىڭكى ئەسلى خۇسۇسىيىتى بۇ يەردە نېمە قىلىپ كەتكەن، ئۇ يەردە ئۆزگىرىپ چىقىپ كەتكەن. ئەمدى سۈرەت بۇ ئۆينىڭ ئۆزىگە پەرىشتە كىرمەيدۇ دەيدۇ. ئەمدى سۈرەت دېگەن گەپنىڭ ئۆزى ھازىر دېگىنىمىزدەك، مانا سۈرەتنىڭكى ئۆزى بىكار-بىكار ئۆيگە ئەكىرىپ قويسا، ياكى مېنىڭ ئاتامتى، يا ئاپامتى، يا بوۋامتى، يا بىلمەيتتى دەپ، ئۆيگە باشقا ياكى جانلىق نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭ سۈرىتىنى ئەكىرىپ قويغان بولسا، ئۇنى بۇ يەرگە ئېسىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر ئۆيگە پەرىشتەچۇ كىرمەيدۇ. ئۇنداق پەرىشتە كىرمەيدىكەن كېيىن ئۇ ئۆينىڭ ئۆزى مانا داۋاملىق ۋاراڭ-چۇرۇڭ، ئۇرۇش-تالاش، مۇشۇنداق خاتىرجەمسىزلىك، بىر-بىرسى ئاشۇنداق ھېلى كېسەل، ھېلى نېمە مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. ھېلى خوتۇن بولغان، خوتۇن بولمىغان، يا ئەر كىشىنىڭ ئۆزى ئەر كىشى بولمىغان، بالىنىڭ ئۆزى بالا بولمىغان، ئاتا بالىنىڭ ئۆزى ئاتا بالا بولمىغان دېگەندەك بىر-بىرسى ئۇرۇشۇپ، ئۇ ئائىلىنىڭ ئۆزىدە ئۇنداق راھەت پاراغەتچۇ بولمايدىغان گەپ. بۇ نېمىنىڭ سەۋەبىدىن بولىدۇ؟ شۇ ئۆيدە بىكاردىن بىكار، ئاشۇ سۈرەتنىڭ ئۆزىنى، جانلىقلارنىڭ سۈرىتىنىڭ ئۆزىنى ئۆيگە ئەكىرىپ ئېسىپ قويۇپ، مۇشۇنداق قىلغانلىقنىڭ ئۆزىدىچۇ بولىدۇ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى ھەقىقىي تەقۋا، مەن مۇسۇلمان دېگەن ئادەم ئۆزىدە بۇنداق بولمىسىمۇ، لېكىن يەنە بىر نەرسە بار. بۇ نەرسە نېمە؟ يەنى شۇ ئۆينىڭ ئۆزىدە بىر سۈرەتنىڭ ئۆزى بولۇپ قالغان ئۆينىڭكى ئۆزىدە بۇنداق بىر ئۆيگە پەرىشتە كىرمەيدۇ دېگەندىكىن، بۇنىڭدىن ئېغىر بولغان ھازىرقى تېلېۋىزور ۋە ئىنتېرنېت ۋە ئۇنىڭدىن باشقا نەرسە چوپا. بۇنى ئەمدى قولدا شۇنداق قويسا، سۈرەتتىنمۇ ئەڭ يامان، ھەممە نەرسە ئوچۇق، ھارام بولغان مۇشۇنداق مەخلۇقاتلارچۇ بار. يەنى ئىنسان مەخلۇق. بۇ شەيتانىي مەخلۇق. بۇ مەخلۇقنىڭكى ئۆزى بۇ ئۆيدە داۋاملىق كېچىمۇ كۈندۈز ۋاراڭ-چۇرۇڭ ئاشتاق قىلسا، بۇ قانداق بولىدۇ؟ مانا شۇ ئۆينىڭكى ئۆزىدىكى، مانا ئۇ ئۆيدە شۇنداق ئوبدان راھەت-پاراغەت بولماسلىقى، مانا مۇشۇنداق خاتىرجەم بولماسلىقى، مانا داۋاملىق ئۇرۇش-تالاش، مۇشۇنداق بىردەم ھېلى ئاجرىشىپ، ھېلى مۇشۇنداق بولۇشىنىڭكى سەۋەبى، يەنى بولۇپمۇ ھازىرقى دەۋردىكىدەك ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى تالاقتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى كۆپىيىپ كېتىشىنىڭ سەۋەبى، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ۋە دېدى لەيس، لەيس بايان قىلىپ بەردى ماڭا يۇنۇس، يۇنۇس بولسا ئىبنى شىھابتىن، ئىبنى شىھاب، دېدى ئىبنى شىھاب، خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا. مانا ئاڭلىدى بۇ ئۇبەيدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دەيدۇ ئىبن ئابباس، ئاڭلىدىم مەن ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا ئەبۇ تەلھە بولسا دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىدىم مەن، دەپ مانا مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى قىلىشنىڭ ئۆزى، ما ھەدىسنىڭكى مەتنىنىڭكى ئۆزى يۇقىرىدا مانا دېگەندەك ئىمام بۇخارىي ئار سەنەدتە بىر رىۋايەت قىلدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ھەدىسنىڭكى مەتنى يەنە ماخىل بىر سەۋەب نېمىدە رىۋايەت ئارقىلىق مۇشتاق نېمە قىلغان، ئۇنى رىۋايەتچۇ قىلغان. دېدى. يۇقىرىقىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دېدى. مانىدا ھەممىسىدە بۇ يەردە ئاڭلىدى. ئاڭلىدىم مەن دېگەن گەپنى نېمە قىلىۋاتىدۇ؟ بۇ يەردە رىۋايەتچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. بابۇ ئازابىل مۇسەۋۋىرى يەۋمەل قىيامەتى. مانا بۇ سۈرەتكە تارتىدىغان، سۈرەتكە سىزىدىغان كىشىلەرنىڭكى ئازاب بولىدۇ دېگەن ھەققىدىكى بابتۇر قىيامەت كۈنى. يەنى مۇشۇ دۇنيادا جانلىقلارنىڭكى سۈرىتىنى سىزىپ، ئۇنى بولۇپمۇ سىزىشنىڭكى ئىچىدە، مەسىلەن، ھەيكەلتاراشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئۆز ئىبادەت قىلىدىغان مۇشرىكلارنىڭكى بۇتلىرىنى مۇنداق سىزىپ، ياكى بولمايدۇ ئۇنى لايدا يا تاشتا، ياكى بولمايدۇ مەرمەر تاشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق تاشنىڭ ئۆزىنى ياساپقان بولسا، بۇنىڭكى ئازابى پەۋقۇلئاددە نېمە يۇقىرى. ئەمدى مانىڭدا سۈرەت تارتتى دېگەن گەپ، شۇ جانلىق نەرسىلەرنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى بۇ ئىبادەت ئۈچۈن ئەمەس، بۇنىڭكى ئۆزىنىڭكى نېمە بولدى ئۇنى، ھە، مۇشۇنداق قىلىپ قويلى، مۇشۇنداق قىلساق ياخشى بولىدۇ دەپ، ئاشۇنداق بىكاردىن بىكار سىزىپ، ئاشۇنداق تارتىپ، ئاشۇنداق قىلىپ قويغان بولسا، بۇ كىشىنىڭ ئۆزى بۇ دۇنيادا مۇشۇ ئىش قىلغان بولسا، مانا ئاخىرەتكە بارغان ۋاقىتتا قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە ئەڭ ئېغىر ئازابتا شۇ قالىدۇ. مانا مۇشۇ ئۈستىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسلەرنىڭكى ئۆزىگە مانا سۈرەت تارتقان ئادەمكەن. بۇ ئادەمنىڭكى ئۆزى تېخى ئۇ مۇسۇلمانكەن. مۇسۇلمان تۇرسا شۇنداق ئادەمگە ئاشۇنداق مانا ئازاب بولىدىغانلىقى ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ئادەمنىڭ ئۆيىگە مانا پەرىشتىلەر كىرمەيدىغانلىقى ئۈچۈن دېيىلىدۇ مانا. دېگەندىكىن ھازىرقى دەۋرىمىزدەك بۇتپەرەسلەر ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل دىنغا ئېتىقاد قىلغان شۇ جاينىڭكى ئۆزىدە شۇ ئېتىقاد قىلغان خۇدايىنىڭكى ئۆزىنى ئۇنى مۇشۇنداق ياغاچتا يا تاشتا ياكى بولمايدۇ ھەر خىل توپىدا، ھەر خىل نەرسە مېتالدا ياساش ئارقىلىق بۇنى ئىشلىتقان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى پەۋقۇلئاددە ئېغىر گۇناھچى بولىدۇ. بۇ نېمە ئۇ بۇ؟ ئەمدى بۇ يەردە قىيامەت كۈنى مۇشۇنداق سۈرەت تارتقان ئادەم مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ سۈرەت تارتىشتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىلەرنىڭكى ئۆزىنى، ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى سۈرەت تارتىپ مۇشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە بۇنى كەسىپ قىلىشقىچۇ بولمايدۇ. مەن مۇسۇلمان، مۇئمىن دېگەن ئادەمگە كەلسەك، بۇچۇ بولمايدىغان گەپ. ئەمدى بۇ سۈرەت تارتىشنىڭكى ئۆزى، سۈرەتكە چۈشۈشنىڭكى ئۆزى ھازىر زۆرۈر ھالەتكە كېلىپ قالدى. كېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە بۇ زۆرۈر نېمىگە ئاساسەن ئۇنداق ئاشۇنداق تارتىپ قويۇشقا، تارتىپ ئاشۇنداق تارتتۇرۇپ قىلىشقا بولىدۇ. ئەمما بىكاردىن بىكار قىلىشقا بۇچۇ بولمايدۇ. بۇنىڭ ئامال بار، ئۇ ئىشنى چۇ قىلماسلىقچۇ كېرەك. ئەمدى ئۇ يەر بۇ يەردە خاتىرە دەيدۇ، بۇنى ساقلاپ قويۇش ۋە ھاكازا ئىشلىرى بار. شۇنداق بولسىمۇ بۇنى ئامال بار، بۇنى ئوچۇق ئاشكارا بىر يەرگە قويماسلىق كېرەك. قويماي ئۇنىڭدا دىققەتچۇ قىلىش كېرەك. چۈنكى بۇ ئەينەن بۇ خاتا بولمىسۇن، لېكىن ئىسلام دىنىمىزغا ئەڭ زىت بولغان، تەۋھىدنىڭكى زىت بولغان، شېرىكنىڭكى ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىشنىڭ ئۆزى تارىختىن بۇيان ئۆتكەن ياخشى كىشىلەرنىڭكى سۈرىتىنى ئاشۇنداق سىزىپ، تارتىپ، ئاشۇنداق ھەر خىل تامغا يا ئۇ يا بۇ يەرگە ياكى ياساپ، شۇ سەۋەبتىن ۋۇجۇدقا كەلگەن. كەلگەندىن كېيىن ئۇنىڭكى ئاساس مەنبەسى شۇ يەردە كەلگەندىن كېيىن، شۇڭا بۇ خىل ئىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا ناھايىتى ئېغىر گۇناھكار بولىدۇ دەپ مۇشۇنداق بەكىتىشكە سەۋەبچۇ مۇشۇ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ دەپچۇ قارايمىز. ھەممە ئادەم بۇنى ئۇقۇپ كەتتى دەپ. لېكىن شۇنداق بولسىمۇ، تارىخ شۇنداق دەپ بولسىمۇ، لېكىن ئىنسانلارنى بىر نەرسە دېگىلىچۇ بولمايدۇ. بولمىغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ئۇنداق بىر ئادەمنىڭ سۈرىتىنى ئۆزىدە قىلىپ قويۇپ، نېمە قىلىپ ئاشۇنداق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى كەلگۈسىدىكى كىم، بۇندىن كېيىن كېلىدىغان كىشىلەرنىڭ نەسلىنىڭكى ئۆزى، بەلكىم بۇ ياخشى ئادەم ئوخشايدۇ دەپ، بەزى ۋاقىت ئۆزىدە بېشىغا كۈن كەلسە، ئۇنى ئاپىرىپ دۇئا قىلىدىغان، ئۇنىڭغا بېرىپ ياردەم تەلەپ قىلىدىغان ھالەت بولمايدۇ دېگىلىچۇ بولمايدۇ. جەزمەن بۇنداق ۋاقىت ئۆزىدە بىر شىرك، دىنىمىزنىڭكى ئېتىقادىغا زىت بولغان بىر ئىشنىڭكى ۋۇجۇدقا چىقىپ قېلىشىدىكى ئېھتىمالىچۇ بار. مۇسلىمدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى مۇسلىم. بېرىپتۇق بىز مەسرۇق بىلەن، مانا ياسار ئىبن ئۇمەير دېگەن ئادەمنىڭكى، مانا ياسار ئىبن ئۇمەير دېگەن ئادەمنىڭكى ھويلىسىدىچۇ ئىدۇق دەيدۇ. شۇنىڭ بىلەن ياسار ئىبن ئۇمەير دېگەن ئادەمنىڭكى ھويلىسىدا مەسرۇق بىلەن بىللىچۇ ئىدۇق. شۇنىڭ بىلەن كۆردى مەسرۇق دېگەن كاتتا ئالىم شۇ ياسار ئىبن ئۇمەير دېگەن ئادەمنىڭكى سۇپپىسىدا. سۇپپا دېگەن گەپنىڭ ئۆزى، ئاشۇ ئۆينىڭكى ئالدىدا مۇنداق، ھېلىقى كارىۋاتتەك بىر نەرسە توپا ئەتراپىنى مۇنداق قويۇپ، ئىككى تەرەپنى تام قىلىپ، ئوتتۇرىغا توپ تاشلاپ قىلىپ قويغان نەرسە نېمە دەيدۇ ئۇنى بىز ئۇيغۇر تىلىدا مانا سۇپا دەيدۇ. مانا شۇ ئادەمنىڭكى ھويلىسىنىڭكى شۇ ئالدىدا بىر سۇپا باركەن. سۇپىدا بىر تاماسىلنى كۆرۈپتۇ. يەنى سۈرەتلەرنى. ئەمدى تاماسىل دېگەن نېمە دېگەن گەپ؟ تاماسىل دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇ تاماسىل دەيدۇ. يەنى تەمسىل دېگەن گەپنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. تەمسىل دېگەن گەپنىڭ ئۆزى مەسسەلە يۇمەسسىلۇ تەمسىلەن دېگەن گەپ، بۇ مەسسەلە يۇمەسسىلۇ دېگەن گەپ ئوخشىشىنى قىلدى دېگەن گەپ. يەنى مىسال، مىسالنى قىلدى دېگەن گەپ. يەنى ئا نەرسە-كېرەكنىڭكى ئاشۇ قانداق بولغان بولسا، ئۇنىڭكى ئوخشىشىنى شۇنداق قىلدى دېگەن گەپ. يەنى سەۋۋەرە يۇسەۋۋىرۇ بىلەن ئىككىسىنىڭكى مەنىسى نېمە؟ ئوخشاش. ئىككىسى مەنىسى نېمە؟ ئوخشاش. لېكىن بۇ تەمسىل دېگەن گەپنىڭ ئۆزىنىڭكى، تەمسىل، تىمسال دەپ ئاتىلىدۇ. تىمسال ھەم دەپ. ئۇ چاغىمىزدا تەسۋىر دېگەن گەپ بىلەن، مانا تىمسال ھەم تاماسىل دېگەن گەپنىڭ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئازراق نېمىسى بار، پەرقچۇ بار. مانا تەسۋىر دېگەن گەپنىڭكى ئۆزى كۆپىنچە ۋاقىت ئۆزىدە مەيلى جانلىق بولسۇن، جانسىز بولسۇن، مەيلى جىسىم بولسۇن، بولمىسۇن، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. تىمسال دەپ ئالغان ۋاقتىدا كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ جىسىم بولغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنىڭكى سۈرىتى تارتقانلىقىنىڭ ئۆزىنى ئۇنى تىمسال دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئادەمنىڭكى ياسار ئىبنى نۇمەير دېگەن ئادەمنىڭكى سۇپىسىدا بىر سۈرەتنىچۇ كۆرۈپتۇ. يەنى سۈرەت باركەن. شۇنىڭ بىلەن دېدى بۇ مەسرۇق. ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. كۆرۈپتۇ شۇ گەپ دەپتۇ. دېدى ئابدۇللا، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىدىم، دەيدۇ پەيغەمبەر. جەزمەن ئىنسانلارنىڭكى ئەڭ قاتتىقى ئازاب جەھەتتە ئاللانىڭ دەرگاھىدا قىيامەت كۈنى سۈرەت تارتقۇچىلاردۇر، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ياسار ئىبن نۇمەير دېگەن ئادەمنىڭكى سۇپىسىدا، يەنى ھويلىسىدا بىر سۈرەت باركەن. سۈرەتنىڭكى ئۆزىنى يا سىزىپتۇ ياكى ھەيكەلدەك بىر نەرسە بار، سىزىپتۇ ئەمدى. سىزىپ مۇشتاق قىلغاندىن كېيىن بۇنى كۆرۈپتۇ. بۇنى كۆرگەندىن كېيىن بۇ ئادەم ئۇقمايدىكەن-دە. ئۇقمىغاندىن كېيىن، يەنى بۇ ئادەم بىر ئادەمنى ئەكىرىپ ياكى ئۆزى بۇ ئىشنى قىلىدىغان ئادەم ئوخشايدۇ. قىلغان ئادەم بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ يەردە ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەسرۇقتىن قىلغان رىۋايەتنىڭ ئۆزىنى، مانا سۈرەت تارتقان ئادەملەر، مانا سۈرەت تارتقان ئادەملەر قىيامەت كۈنى ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ ئېغىر ئازاب بولىدۇ دېگەن گەپنى بۇنىچۇ دەيدۇ. دېگەندىكىن قارىغان چاغدا ياسار نۇمەي دېگەن ئادەم قانداق ئادەم؟ بۇ ئادەم شۇ ئىشنى قىلىدىكەن. قىلىپ ئەمدى ئۆزىنىڭ ئۆيىدىمۇ باركەن. بارغان ۋاقىتتا بۇ ھەدىسنى دېيىش ئارقىلىق بۇ ئادەم نېمە قىلغان، ئۇنى توسقان. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن ھەر قانداق بىر ئادەمدىكى ئۆزىنىڭكى جانلىق نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنىڭ سۈرىتىنى تارتىش ياكى ئۇنى سىزىش، بۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى بۇ نېمە ئۈچۈن؟ قىيامەت كۈنى ئاللانىڭكى دەرگاھىدا، يەنى ئاللانىڭ ھۆكمىدە بۇ ئېغىر دەرىجىدە ئەڭ قاتتىق گۇناھ بولىدۇ دېسە، مانا قالغان كىشىلەردىنمۇ ئەڭ ئېغىر گۇناھدا قالىدىكەن. لېكىن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئالى فىرئەۋننىڭ ئۆزىنى مانا نېمە دەيدۇ؟ مانا شۇ ئايەتنىڭ ئۆزىدە مانا ئەدخىلۇ، يەنى سىلى كىرگۈزۈڭلار، أدخلوا آل فرعون أشد العذاب. يەنى فىرئەۋننىڭكى ئائىلىنىڭ ئۆزىنى ئەڭ قاتتىق ئازابقا نېمە قىلىڭلار، كىرگۈزۈڭلار دەپ مۇشۇنداق دېگەن ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن ئەڭ قاتتىق ئازابتا قالىدىغان مانا كىشىلەرنىڭ ئۆزى تارىختا ئىنسانلارنىڭ ئىچىدىكى چىققان ئەڭ قاتتىق ئازابتا قالغان كىشى كىم؟ فىرئەۋن. چۈنكى نېمىشقا؟ فىرئەۋننىڭكى ئۆزى «مەن خۇدا، أنا ربكم الأعلى» دېگەن مۇشۇنداق گەپنى قىلغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. «مەن ھەققاسىنىڭ خۇدايى. مىسىرنىڭكى مۇشۇ دېڭىز، دەريانىڭ ئۆزى مېنىڭكى تەختىمدە ئاقىدۇ. مەن نېمە دېسەم ئۆلتۈرەلەيمەن، قىلالايمەن» دەپ خۇدالىقنى داۋا قىلغان بىر نېمە ئۇ؟ مەخلۇق. چوڭ بىر پادىشاھ. شۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۇنىڭ جىنايىتى ئېغىر بولغاندىكىن، قالغان كاپىرلارنىڭ ئۆزىنىڭكى، يەنى ئۇنىڭ چۈشلۈك نېمىسى بار، ئازاب بار. ئۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا بۇ فىرئەۋننىڭ ئۆزى ئەڭ قاتتىق ئازابتا شۇ قالىدۇ. ئەمما شۇنداق قالغاندىكىن ئايەت ئۇنداق بولسا، بۇ ھەدىسنىڭ ئۆزىدە سۈرەت تارتقان ئادەمنىڭ ئۆزى ئەڭ قاتتىق ئازابتا قالىدۇ. نېمىشقا بۇنداق بولىدۇ دېسە، ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە مۇنداق بىر رىۋايەت بار. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە «إن أشد الناس» دېگەنچۇ گەپ بار. ئەمدى بەزى رىۋايەتىمىزدە «مۇسەۋۋىرىن» دەپچۇ بار. «مۇسەۋۋىرىن» دېگەن گەپچۇ بولىدۇ. «مۇسەۋۋىرىن» دېگەن رىۋايەت بار ئىكەن. «مۇسەۋۋىرىن» دېگەن رىۋايەت بولغاندىن كېيىن ئۇ چاغىمىزدا «ئىننەنىڭكى» ئىسمىسى زىبەر بولغاندىن كېيىن بۇ «مۇسەۋۋىرىن» ئۇنىڭ زىبىرى بولىدۇ. ئۇ چاغىمىزدا «ئىننە» دېگەن گەپنىڭكى ئالدىدا نېمە بولىدۇ؟ «ھۇ» دېگەنچۇ گەپ بولىدۇ. ياكى بولمايدۇ، باشقا رىۋايەتتە «إن من أشد الناس» دېگەن مۇشتاق نېمە بولىدىكەن؟ مانا ئادەملەرنىڭكى، مانا ئازاب جەھەتتە ئەڭ قاتتىق بولىدىغان كىشىلەرنىڭ قاتارىدىن دېگەن مۇنداق بىر ئايەت باركەن. نېمە، بىر رىۋايەت باركەن. ئۇنداق بولغانكەن بۇ رىۋايەتكە ئاساسەن، بۇ ئەڭ قاتتىق ئازاب ئانىڭدا، فىرئەۋننىڭ ئانى بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن قالسا مانىڭكى بولىدىغانلىقىنىڭ ئۆزى نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەم ئاللاغا قارشى تۇرغان، مانا ئەمەلىيەتتە زىت، ئەمەلىيەتتە ئۇنداق بولمىغان بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ياساپ چىققانلىقى ئۈچۈن، ئۇنى سىزغانلىقى ئۈچۈن، خۇدايىڭ مۇشۇ دەپ، مانا سىزىپ، سېتىپ ئاشتاق قىلغانلىقى ئۈچۈن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇنىڭ جىنايىتى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ يۇقىرى. يۇقىرى بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئەڭ قاتتىق ئازابتا قالىدىغان كىشىلەرنىڭ قاتارىدا بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئەمما يەنە بىر ئايەتتە، مانا سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نېمىسى توغرۇلۇق، يەنى «يعملون له من محاريب وتماثيل» دېگەن ئايەتچۇ بار. مانا بۇ جىن شەيتانلارنىڭ ئۆزى، مانا سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئىشلەيدۇ. ئىشلەپ نېمىنى ئىشلەيدۇ؟ ئاشۇنداق مېھراب ياسايدۇ. ئۇنىڭدىن باشقا سۈرەتلەرنى، تاماسىل، سۈرەتلەرنى ياساپ، مانا مۇشتاق قىلىدۇ. ئۆتكەندە ياخشى ئادەملەرنىڭكى سۈرىتىنى ئەكىرىپ، مانا مۇشتاق قىلىپ كۆردۈڭمۇ؟ ياخشى ئادەم مۇشتاق، مۇشتاق ئىش قىلغان، مانا ئوبدان ئىش قىلغان، مۇشتاق ئىبادەت قىلدى، مۇشتاق قىلدى دەپ مۇشتاق نېمە قىلدى؟ مۇشۇ ئىشنى مۇشتاق ئىشنى چۇ قىلدى. مۇشتاق قىلىپ بەردى دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇرۇسكەنغۇ. بۇ سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە، بۇ مۇشتاق پەيغەمبەرنىڭ دەۋرىدە ئاشتاق سۈرەت تارتىپ كىشىلەرنىڭكى ئاشتاق ھەيكىلىنى، سۈرىتىنى سىزىپ مۇشتاق قىلىدىكەنغۇ، دۇرۇسكەنغۇ دېسە، بۇ دۇرۇس بولۇشنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شەرىئىتىدە بۇ دۇرۇس. چۈنكى سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شەرىئىتىنىڭ ئۆزىدە، مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى مانا زاماندىن كېلىپ كەلگەن ئۇ نېمە بولغاندىكىن، بەنى ئىسرائىل قەبىلىسى بولغاندىكىن، بەنى ئىسرائىلدا ئوپئوچۇق ئۇنداق بۇتقا باش ئۇرىدىغان بىر ئىشچۇ يوقتى. يوق بولغاندىكىن ئۇ ئېتىبار بىلەن شۇ ۋاقىت ئۆزىدە سۈرەتنى ئەكىپ، بۇرۇنقى ئۆتكەن تارىخلاردا ئۆتكەن ئاشۇ ياخشى كىشىلەرنىڭ ئۆزىنى سۈرىتىنى سىزىپ، ھەيكىلىنى تاراپ، مانا مۇشتاقچۇ قىلغانتى. ئۇ چاغدا سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى شەرىئىتى دۇرۇستى. لېكىن بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى شەرىئىتىدە، ئىسلام دىنىدا بۇنى نېمە قىلدى؟ ئۇنى توستى. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ئىسلام دىنىنىڭ بارلىققا كەلگەن، ئىسلام دىنىنىڭ بۆشۈكى بولغان ئەرەب يېرىم ئارىلىدا بۇلارنىڭكى ئېتىقادى شىركتىن ئىبارەت بولغان، بۇتقا باش ئۇرىدىغان، مانا ھەيكەلگە، شۇنداق مانا كەبىنىڭ ئىچىدە مانا 360 نەچچە دانە بۇت بارتتى. شۇنداق ھەر بىر قەبىلىنىڭكى ئۆز ئالدىغا بىر دانە نېمىسى بارتتى، بۇتى بارتتى. مانا شۇنىڭدەك ھەر بىر ئائىلىنىڭمۇ ئۆزىنىڭكى ئۆيىگە ئاشتاق ياسىۋالىدىغان، سېزىۋالىدىغان ئاشتاق نېمىلىرى بارتتى، بۇلارنىڭكى بۇتىچۇ بارتتى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى مانا ئەسلى ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ يەردە ئىسمائىل ئەلەيھىسسالامدىن نەسلىگە كەلگەن. مانا مۇشۇنداق كىشىلەر بولغاندىكىن ئەسلى بۇلارنىڭكى باشتا كەلگەن دىننىڭ ئۆزى تەۋھىد دىنى. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنى، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ. بۇلارنىڭكى ئاشۇنداق ئۇنىڭدىكى كەلگەن ھەر خىل ئادەملەر مۇشۇنداق ئۇنى ئالداش ئارقىلىق، مانا ياخشى ئادەمتى مۇنداق دېيىش ئارقىلىق بۇ يەرگە شىركتىن ئىبارەت بولغان بۇ دىننى ئۆزىچە ئەكىرگەن. ئەكىرگەندىكى بۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى ئاساس نېمىسى بۇ يەردە ۋۇجۇدقا كەلگەن. مانا بۇنداق كەلگەندىكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ شىرك دىننىڭكى ئاساسى زىت بولغان بۇ شىرك دىننىڭكى بارلىققا كېلىشى مۇشۇ بۇتقا تازىم قىلىش، ئۇ بۇتقا باش ئۇرۇش، خۇدايىم دېيىشتىن ئىبارەت بولغان بۇ ئىش ۋۇجۇدقا كەلگەن بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بۇت مانا بۇنىڭكى ئەسىرى. شۇنداق ئۇنى بارلىققا ئەكەلگەن ھەر قانداق نەرسىلەرنىڭ ئۆزىنى ئېغىر دەرىجىدە گۇناھ دەپ ئۇنى نېمە قىلغان دەيمىز، ئۇنى توسقان دەپ مۇشۇنداقچۇ دەيمىز ئەمدى. نافىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى. ئابدۇللا شۇ نافىغا شۇنداق دەپكەن، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن ئانداق بىر كىشىكى مانا قىلىدۇ، ئۇ كىشى ما سۈرەتلەرنىچۇ قىلىدۇ. ما سۈرەت نېمە قىلىدۇ؟ سۈرەت ھالەتكە ئەكېلىدۇ. يا سىزىدۇ، ياكى ھەر خىل رەڭدە بوياپ، مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداقچۇ بىر ئىشنى قىلىدۇ، كەسىپ قىلىدىغان ئىش. ياكى ھەيكەل تاراشتىن ئىبارەت بولغان مۇشۇنىچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى مانا ئازابلىنىدۇ، قىيامەت كۈنىچۇ ئازابلىنىدۇ. ئەمدى بۇلارنىڭ ئۆزى باشقا يەنە قالغان كىشىلەرگە ئوخشاش ئازابلانسىمۇ، بۇنى ئوخشىمايدىغان يەنە بىر ئالاھىدە بىر ئازاب بار. مۇشۇ سۈرەتنى مۇشۇنداق ياساپ چىققان، تارتىپ چىققان، سىزىپ چىققان، مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىگە ئالاھىدە باشقا بىر نېمە بار، ئازاب بار، بۇلار ئازابلىنىدۇ. ئازابلىنىپ دېيىلىدۇ ئۇلارغا، «أحيوا ما خلقتم.» تىرىلدۈرۈڭلار، ئانداق بىر نېمە سىلەر نېمە قىلدىڭلار، ئۇنى ياراتتىڭلار. سىلەر ئا دۇنيادا يارىتىپ، ئاشۇنداق ئاللانىڭكى مەخلۇقاتلىرىغا ئوخشايدىغان جانلىق نەرسىلەرنى ئۆزى سىزىپ، مانا مۇشتاقچۇ قىلدىڭلار. قىلغاندىن كېيىن بۇنىڭغا جان كىرگۈزۈپ قىلىشە ئەمدى. دۇنيانى ئۆزى ئەركىن بولغان سەن قىلىۋالدىڭ. ئەمدى مېنىڭ ئالدىمغا چۈشۈپ كەلدىڭ، ئەمدى قىل دەپ مۇشتاق نېمە قىلغان گەپ، دېيىلىدىغانچۇ گەپ. قىلغاندىن كېيىن ئۇنى نېمە قىلغان بۇ يەردە ھۆشۈپچۇ تۇرىدىغان گەپ. ھۆشۈپ تۇرغاندىن كېيىن ئاندىن كېيىن ئۇ يەردە قالاپ تۇرغاندىن كېيىن ئاپىرىپ، سەن مۇشۇ جىنايەتنى قىلدىڭمۇ دەپ ئاندىن كېيىن قاتتىقچۇ ئازابلىنىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىككى بابنىڭ ئۆزىدە سۈرەت تارتقان، سۈرەتنىڭ ئۆزى سىزغان، سۈرەتنىڭ ئۆزى ھەر خىل شەكىلنىڭ ئۆزىدە ياساپ قىلغان، شۇنداق ھەيكەل تاراشتىن ئىبارەت بولغان مۇنداق بىر ئىشنى قىلغان كىشىلەرنىڭ ئۆزىگە مۇشۇنداق نېمە بولىدۇ؟ ئازاب بولىدۇ. بۇ ئىشنى قەتئىيچۇ قىلماسلىق كېرەك. بۇنچە قىلماسلىق كېرەك. باب نقض الصور. مانا بۇ سۈرەتلەرنى بۇزۇپ چېقىۋېتىشنىڭكى ھەققىدىكى بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى بىر يەردە ئاشتاق سۈرەت، بىر نەرسە كېرەك ياكى ئۆيدە يا بىر يەردە، ئۇ يەر بۇ يەردە ئاشتاق كۆرۈپ قالسا، شۇ ئادەمنىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭ ئۆزى سۈرەتنى چاقسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر زەرەر كەلمەيدىغان مۇنداق بىر ھالەت بولغان بولسا، دەرھال ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ سۈرەتنى ئۆزى چېقىۋېتىش كېرەك، بۇزۇۋېتىش كېرەك. مانا بۇ نېمە بۇ؟ چۈنكى بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس تەۋھىدتىن ئىبارەت بولغان شۇ نەرسىلەرنىڭكى ئۆزىگە نېمە بۇ؟ بىر زىت. زىت بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى مانا كۆرگەن نەرسىلەرنىڭ ئۆزى كۈچى يەتكەن قەدەر ئاشتاق ئادەت قىلغان بولغاندىن كېيىن، ئەگەر ئۇنىڭغا مانا چېقىش ئارقىلىق كۈچ يەتكەن بولسا، قول ئارقىلىق چېقىش كېرەك. ئۇنى ئەمدى ئۇنىڭ كۈچ يەتمىگەن بولسا، ئۇ چاغدا خەققە نەسىھەت قىلىش ئارقىلىق بۇنى توسۇش كېرەك، يوق قىلدۇرۇۋېتىش كېرەك. ئۇنىڭ بۇ كېرەك بولمىسا، پەيغەمبەر ھەدىسىگە ئاساسەن، كۆڭلى بۇنىڭ نېمە بولۇشى كېرەك؟ ئۇنىڭغا نارازىچۇ بولۇشى كېرەك. ئىمران ئىبن ھىتتاندىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا مانا ھەدىس بايان قىلىپ بەردى. ئائىشەم شۇ ئىمرانغا شۇنداق دەپكى جەزمەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولمىغان ئىدى، تەرك ئېتىدىغان بولمىغان ئىدى، ئۆزىنىڭ ئۆيىدە بىر نەرسىكى، ئۇ نەرسىدە سۈرەتلەر بار. سۈرەتلەر بولغان نەرسە تەرك ئەتمەي، مىگەرلا نېمە قىلىۋاتىتتى پەيغەمبەر ئۇنى بۇزۇۋاتىتتى، چېقىۋاتىتتى دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مانىڭدا تاسالىپ. ئەمدى تاسالىپ دېگەن نېمە دېگەن گەپ؟ سەللەبە يۇسەللىبۇ تەسلىب دېگەن تەسلىپنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. جەمئىسى بولغاندىكى تەسلىپ قىلدى دېگەن گەپ، يەنى خىرىستىيانلارنىڭكى كىرىست بەلگىسىدىن ئىبارەت بولغان ئاشۇ نەرسە كېرەكنىكى سۈرىتىنى ياسىدى، قىلدى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى قىلدى دېگەن گەپ بولغاندىكىن بۇ يەردە ئۇ نەرسە مۇراد بولمىسىمۇ، شۇنىڭغا ئوخشايدىغان نەرسە بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن، يەنى تەسۋىر دېگەن گەپ بىلەن ئوخشاش ھەم تەمسىل دېگەن گەپ، تەماسىل دېگەن گەپ بىلەن ئوخشاش بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاشلىق ئاش تەرەپتە ئوخشىغاندىكىن بۇنى نېمە دەپ ئاتىدى؟ ئۇنى تاسادىپ دەپچۇ ئاتىدى. مانا ھەر قانداق يەردە تاسادىپ، مانا تاسادىپ ياكى كىرىست بەلگىسى ياكى شېرىكنىڭكى سىمۋولىغا ئوخشايدىغان بۇت ياكى سۈرەت، مانا مۇشتاق بىر نەرسە كېرەك بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام نەدە بولغان بولسا، ئۆيدە ياكى باشقا يەردىكى ئۆزىدە، بۇنى نېمە قىلاتتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىچۇ چېقىۋاتتى دەيدۇ. نەقەزە دېگەن نېمە؟ بۇزۇۋاتتى، سۇندۇرۇپ ئاشتاقچۇ قىلىۋاتتى دەيدۇ. دېدى ئەبۇ زەرە، كىردىم مەن ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مانا مەدىنەمدىكى بىر ھويلىغىچۇ كىردىم. مەدىنەمدە بىر ئۆيگە كىرىپتۇ. زىيارەت قىلىپتۇق. ئەبۇ زۇرە دېگەن ناھايىتى كاتتا مۇھەددىس ئالىم. شۇ بىلەن كۆردى ئەبۇ ھۇرەيرە شۇ ھويلىنىڭكى ئۈستۈن تەرىپىدە بىر سۈرەت تارتقۇچىنىڭكى سۈرەت تارتىۋېتىپتۇ دەيدۇ. ھويلىنىڭكى ئۈستۈن تەرىپى تورۇسقا. تورۇسنىڭ ئۆزىگە بىر سۈرەت تارتقان سېزىك بىر رەسسام باركەن. رەسسامنىڭ ئۆزى سۈرەت تارتىۋېتىپتۇ. شۇنداق نېمە قىلىپ. شۇنى تارتىۋاتقاننى كۆرگەندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى، «ومن أظلم ممن ذهب يخلق كخلقي» دېگەن گەپنىڭ ئۆزى ئىختىسار. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدىكەن، ئاللا تائالا مۇنداق دېدى دېگەن گەپ ماددا ئارىلىق شۇ بار. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئاللا تائالا مۇنداق دەيدۇ. نېمە دەيدۇ؟ كىمۇ بەك زالىم، مانا ئانداق بىر كىشىدىكى باردۇ ئۇ كىشى، ھالىتىكى يارىتىدۇ ئۇ كىشى مېنىڭكى خەلقىمگە ئوخشاش. مەن ياراتقان مەخلۇققا ئوخشاش، مانا نېمە قىلىدۇ بىر ئادەم ئۆزى، مەن ئاشۇنىڭغا مانا يارىتىمەن، ئوخشاش قىلىمەن دەپ سۈرەت تارتىپ، مانا ئاشۇنداق كىشىلەردىن بۇ، مانا ئۆتە بىر زالىم، خاتا بىر ئىش قىلغان كىشىچۇ بارمۇ دەپ، ئاللا تائالاچۇ مۇشتاق دەيدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاق دېگەننى مەن ئاڭلىدىم. دەپ، ئاندىن كېيىن مېنىڭ خەلقىمگە ئوخشاش، بىر نېمە، مېنىڭكى مەخلۇقاتىمغا ئوخشاش ياراتقان، مۇشۇنداق ياراتقان ھالەتتە باردۇ بىر ئادەم. مەن شۇنداق قىلىمەن دەپ سېزىپ ئاشۇنداق قىلىدۇ. بۇنىڭدىن ئۆتە زالىم كىشى بولامدۇ؟ يوق، بۇنىڭدىن ئۆتە. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا دەيدىكى، «فليخلقوا حبة». ئۇنداق بولغاندىكىن بىر تال داننى يارىتىپ بېقىڭلار. شۇنىڭدەك يەنە يارىتىڭلار زەررە مىقدارىدىكى بىر نەرسە كېرەكنى. يەنى زەررە دېگەن گەپ كىچىك بىر نەرسە كېرەكلەر. ھازىرقى مەسىلەن مولېكۇل، ھۈجەي، شۇنىڭدەك ئەسلى زەررىنىڭكى ئۆزى ئۆينىڭكى مۇشۇ دېرىزىنىڭ ئۆزىدىن قۇياش كىرگەن بولسا، شۇ قۇياش كىرگەن ۋاقتىدا ئاش كۈننىڭ نۇرىسىدا ئاش مۇنداق قارىساق ئۇششاق بىر نەرسە كۆرۈنىدۇ. مۇنداق ماڭغاندا ۋىچىر ۋىچىر شۇنداق. ئۇ نەرسە نېمە دەيدۇ؟ ئۇنى زەررە دەيدۇ ئەرەبچىدە. مانا ئاشۇنداق بىر نەرسە كېرەكنى سەن ئەمىسە ئاشتاق يامان، ئاشتاق يارىتىدىغان بولساڭ، خۇدا بولساڭ، مۇشۇنى يارىتىپ باقە. قېنى دەيدۇ. شۇنىڭدەك مانا ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە مانا تېرىلغۇ نەرسىدىن ئىبارەت بولغان نەرسە كېرەكنىڭكى زىرائەتلەرنىڭكى مانا ھەممىسىنىڭكى نېمىسى بار، ئۇرۇقى بار. شۇ ئۇرۇق، ئۇرۇقتىن نېمە بولۇپ، ئاندىن كېيىن زەنجىرسىمان ئارقىلىق بۇ چوق كۆپىيىدۇ. سەن بۇ ئۇرۇقتىن باشقا يەنە بىر ئۇرۇقنى نېمە قىلىپ باق، ياساپ باق، ھازىر ياساۋاتىدۇ. ياسىغاندىن كېيىن بۇ نەرسە ئۈنۈۋاتامدۇ؟ سەن بۇنى يارىتىپ باق، ئەگەر سەن ماڭا مۇشۇنىڭغا ئوخشايدىغان، مەن خۇداغا ئوخشاش مەن ياراتتىم دېگەن بولساڭ، دەپ مانا ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ دېدى. ئاندىن كېيىن قىچىدى بۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر قاچىنى، سۇدىن بولغان بىر قاچىنى، يەنى سۇ بىلەن بولغان بىر قاچىنى قىچىرىپتۇ. سۇنى ئەكېلىڭلار، قاچىنى ئەكېلىڭلار دەپتۇ. شۇ بىلەن يۇدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ ئىككى قولىنىچۇ يۇدى. يەنى تەرەت ئالدى دېگەن گەپ. تەرەت ئېلىپ يۈز كۆزىنى يۇيۇپ، ئاندىن كېيىن قولىنىچۇ يۇدى. يۇيۇپ ھەتتاكى يەتتى مانا بۇ يۇيۇشنىڭ ئۆزى يەتكۈزدى بۇ ئەبۇ ھۇرەيرە، بۇ يۇيۇشنىڭ ئۆزى ئىككى قولتۇق يەتكۈزۈپتۇ. يەنى باشتىن تارتىپ مۇشۇ جەينەك يۇسا بولغان گەپ. ئۇنداق قىلماي بۇ زاتنىڭ ئۆزى مۇشۇ قولتۇققا يۇيۇپتۇ. قولتۇققا يۇيۇپتۇ-دە. يۇغاندىن كېيىن شۇڭا دېدىم مەن دەيدۇ ئەبۇ زۇرئە. يا ئەبۇ ھۇرەيرە، ئەشەيئۇن سەمىئتەھۇ. يەنى، يۇغان ۋاقتىمىزدا، قولتۇق كەلگۈچە يۇيۇشنىڭكى ئۆزى، قولتۇق كەلگۈچە يەتكۈزۈپ يۇيۇشنىڭ ئۆزى بىر شەيئىدۇركى، سەن ئۇنى ئاڭلىدىڭمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاڭلىدىڭمۇ ئۇنى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇنداق، مانا يۇغان ۋاقتى قولتۇق كەلگۈچە يۇساڭلا بولىدۇ، مۇشۇنداق يۇڭلار دېگەن مۇشۇ گەپ سەن ئاڭلىدىڭمۇ؟ سەن مۇشۇ كەلگۈچە يۇيۇۋاتىسەنغۇ. بىز مانا جەينەك كەلگۈچە، جەينەك ئىككىلىك ئۆتكۈزۈپ مۇشۇنداق يۇيىمىزغۇ. دېسەم، دېدى ئەبۇ ھۇرەيرە، مۇنتەھەل ھىليەتتى. يەنى نېمە؟ يەنى ھىليەت دېگەن نېمە؟ گۈزەللىك. يەنى، ھىليەتۇن دەيدۇ، زېبۇ زىننەت. يەنى بىر مۆمىن مۇسۇلمانلارنىڭكى زېبۇ زىننەت بولۇشىنىڭ ئۆزى قىيامەت كۈنىدە، جەننەتكە كىرگەن ۋاقتىدا ئۇنىڭكى ئەڭ نېمە، چېكى يەيدىغان يېرى نېمىدۇر؟ ئاشۇ قولتۇق كەلگۈچە يۇيۇشتۇر. بۇنداقچە شۇ. ئەمدى قولتۇق كەلمەي، مۇشۇ ئىككى رەكەت ئوقۇسا ئادا تاپىدۇ. ئۇ چاغدا ئاللا تائالا ئۇنىڭغا قارىتا ساۋابچۇ بېرىدۇ. ئەمما بۇنى شۇ نېمىنىڭ ئۆزىنى، شۇ زىننەت شۇنداق ئاشۇ ھېلىقى نېمە، مانا مۇھەججىلىن، غۇررۇن مۇھەججىلىن دەيدۇ ئەمدى ھەدىسنىڭ ئۆزىدە. مانا مۇشۇنداق ئاپئاق مۇشۇنداق ۋال، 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 ۋال قىلىپ تۇرۇشنىڭ ئۆزى، بۇنىڭكى مۇشۇ كەلسەڭ بولىدۇ. ئەمما بۇنى تېخىمۇ يەتكۈزەي دېسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قولتۇق كەلگۈچە يەتكۈزسەڭ، ئۇ چاغدا ئەڭ چېككە يەتكۈزگەنچۇ بولىسەن، دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلغان دېگەن دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى سۈرەتكە تارتقان بولسا، ئۇنى ئەگەر ئۆچۈرۈش، ئۇنى سۇندۇرۇش ئىمكانى بولغان بولسا، كۈچى يەتكەن بولسا، ئۇ ئادەم دەرھال ئۆيدە بولامدۇ، ئۆزىنىڭ دائىرىسىنىڭ ئىچىدە بولسا ھازىر قىلالايدۇ ئەنە. ئۇنىڭدىن باشقا، باشقا يەردە كۈچى يەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا چاتاقچۇ چىقمايدۇ. چىقمىغان بولسا، ئۇ چاغدا شۇ چاغدا ئەمەلىي ئەھۋالغا قاراپ ئۇنى يوقىتىش كېرەك. ئۇنچە نېمە قىلىش كېرەك، ئۇنى يوقىتىش كېرەك. شۇڭا ھازىرقى ئىسلام جەمئىيەت بىلەن ئىسلام جەمئىيەت بولمىغاننىڭكى ئوتتۇرىدىكى پەرقنىڭكى ئۆزى، شۇ دۆلەت، شۇ رايوننىڭ ئۆزىدىكى بۇتقا قاراپچۇ پەرق قىلغۇچۇ بولىدۇ. مەسىلەن، ياۋروپا ئۇ يەر بۇ يەرگە بارساق، مانا ھەممە يەردە سۈرەت بار. بۇتچۇ بار. ھەتتاكى بۇلارنىڭكى چېركاۋنىڭ ئۆزى كۆرسە، ئاشۇ بۇتپەرەسلەر ھېچقانداق پەرقى يوق. پۈتۈنلەي ئاشۇ سۈرەت بىلەنلا ئىسا ئەلەيھىسسالام، مەريەم ئەلەيھىسسالام، مەريەم ئەلەيھىسسالامنىڭ قۇچىقىدا ئاشۇ ئىسا ئەلەيھىسسالام بار، ئاشۇنداق دارغا ئاسقان، ئاشۇنداق كىرىستكە باغلىغان، ئاشۇنداق ئۆلتۈرگەن سۈرەتنى شۇنداق قىلىۋاتىدۇ. شۇ بىلەن بىرلىكتە بۇنىڭكى مەدەنىيىتى ھەيكەل تاراشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ كەرىنىڭ ئۆزى ئالاھىدە تەرەققىي قىلغان. تەرەققىي قىلىپ، بۇلارنىڭ ئۆزى تېخى جانسىز نەرسە قىلماستىن، جانلىق نەرسە كېرەكنىڭ ئۆزىنى سۈرىتىنى تارتىپ، بولۇپمۇ ئاياللارنىڭكىنى. ئاياللارنىڭكى ئاشۇنداق قىلىپ يالىڭاچ سۈرىتىنى تارتىپ، ئاشۇ يولغا قويۇپ، بۇنىڭكى ئىچىدە ئەڭ نېمە مەشھۇر، ئەڭ ياخشى دەپ ھازىر دۇنيادا نەچچە مىڭ دوللارغا ئالىدىغان ئاشۇنداق نەرسىلەرچۇ بار. مانا مۇشۇنداقچۇ قىلغان. قاچانكى ئىسلام دىنىمىز بىر ئىشنى قىلما دېگەن يەردە بولغان بولسا، بۇنىڭكى ئەكسىدە دەل بۇنى راۋاجلاندۇرىدىغان ئاشۇنداق نېمە بار، بىر كۈچچۇ بار. مانا ئىسلام دىنىمىز ئىشتا باقساڭ بولمايدۇ دېسە، ئىشتا ھازىر شۇنداق بىر، شۇنداق ھالەتكە ئەكىۋاتتىكى، ھەر قانداق بىر مەدەنىيەتلىك مانداق ئادەمنى ئىشتىن ياخشى كۆرگەن ئاپتوماتىك ھالەتتە ئۆزىنىڭكى بالىسىدىنمۇ ئوبدان كۆرىدىغان، يوتقاندا بىللە يېتىشىپ ئاشۇنداق قىلىدىغان بىر ھالەتكە ئەكىپ قويدى. مۇشۇنداقچۇ قىلىپ قويدى. قىلىپ قويغاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا يەنە ئىسلام دىنىمىز مانا ئاشۇنداق توسقان جىق نەرسىلەرچۇ بار. ئۇنى قىلساق دەل بۇ دۇنيادا شۇنىڭكى ئەكسىنى راۋاجلاندۇرۇپ چىقىۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداق بىر دەۋردە ياشاۋاتىمىز. بابۇ مەن كەرىھە قۇئۇدە ئەلە سۇرەتى. بۇ بىر كىشىنىڭكى بابىدىكى كەرىھ كۆردى ئۇ ئادەم ئولتۇرۇشى سۈرەتنىڭ ئۈستىگە. ئەمدى سۈرەت بولۇپ قالغان بولسا ئۆيدە، سۈرەتنىڭ ئۈستىدە ئولتۇرسا بولامدۇ بولمىدى. ھەتتاكى سۈرەتنىڭ ئۆزى ئولتۇرۇشقىمۇ بولمايدۇ. ئۇنى دەرھال يوقىتىۋېتىش كېرەك دېگەن نېمە ئۇ؟ مەزمۇن. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئائىشەم سېتىۋالغان ئىدى ئائىشەم مانا بىر نومۇرۇقنى. بىر دانە بىر ياستۇقنى. ياستۇقتا كىچىك بولغان مۇنداق بىر تايىنىپ، مۇنداق يۆلىنىپ ئولتۇرغان بىر نېمە بار، تەھى دەيدىغان ئاشۇنداق بىر نەرسە بار. بۇنى نېمە دەيدۇ؟ نەمرەق دەيدۇ. نۇمرەقەت دەيدۇ. بۇنىڭدا سۈرەت بار، ئاشۇنداق بىر ياستۇقنىچۇ سېتىۋېپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئولتۇرسۇن دەپ، يۆلىنىپ ئولتۇرسۇن دەپ. شۇڭا سېتىۋالغاندىن كېيىن دېدى، تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ئۆيگە، دەرۋازىنىڭ ئالدىدا تۇرۇپتۇ، كىرمەي. ئالدىن كۆرۈپ. كىرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيگە دەيدۇ، ئائىشەمنىڭ ئۆيىگە. كىرمىگەندە دېدىم مەن، ئاللاغا مەن تۆبە قىلىمەن. ئانداق بىر نېمەسىگە مەن گۇناھ قىلدىم. مەن گۇناھ قىلغان بىر ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئاللاغا مەن تۆبە قىلدىم. ئۇنداق قىلدىم. نېمە بولدى، كىرمەيدىغۇ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ما ھازىھى نۇمرىقەتۇ. نېمە ماۋۇ ياستۇق؟ نېمە بىزنىڭ ئۆيىمىز بولۇپ قالىدۇ؟ دېگەن دېدىم مەن. مانا تاشۇكى ئولتۇرغايلا سىلەر بۇ ياستۇقتا ۋە ئۇنىچۇ ياستۇق قىلغايلا دەپ، مانا مۇشتاقچۇ قىلغانتىم مەن بۇ سىلىنى ياستۇقنى شۇ ئۆيگە ئەكېلىش سەۋەب شۇ. سىلىنى دەپ ئەكەل، ئولتۇرسۇن دەپ نېمە قىلدىم بۇنى؟ مانا مۇشتاقچۇ قىلدىم، دېدى. دېگەندىن كېيىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، ئولتۇرسام ئۇ چاغدا بولىدىكەن، بۇنى دەسسەپ قالغاندىكىن، دەپ ئۇنداق قىلماي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردىن ئۆيگىچۇ كىرمىدى. يەنى دېمەك، شۇنداق بىر سۈرەتنىڭ ئۆزى ئەگەر ئۆيدە بولۇپ قالغان بولسىمۇ، ئۆينىڭكى ئۆزىدە بۇنداق ھەتتاكى ئاياقتا دەسسەپ مۇشتاق قىلسىمۇ ياكى ئولتۇرۇپ قالغان، خارلاپ مۇشتاق قىلىدىغان شەكىلدە بولسىمۇ، ئۇ چاغدا بۇ سۈرەتنى ئۆيگە قويۇشقا بولمايدۇ. شۇڭا دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ما سۈرەتنىڭكى ئىگىلىرى ئازابلىنىدۇ، قىيامەت كۈنىچۇ ئازابلىنىدۇ، ئازابلىنىدۇ. دېيىلدى ئۇلارغا، مەن سىلى ياراتقان نەرسە-كېرەكنى نېمە قىلىڭلار، تىرىلدۈرۈڭلار، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ۋىلى جەزمەن پېرىشتەنىڭ ئۆزى، پېرىشتەلەر، مانا بىر سۈرەت بار ئۆيگە پېرىشتەچۇ كىرمەيدۇ. دەپ شۇنداق دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۆينىڭ ئۆزى مېنىڭ ئۆيۈم. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۆيگە مەڭگۈ كېلىدىغان نېمە بار؟ پېرىشتە بار. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋەھىينى ئېلىپ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى قويسىڭىز، ئۇ جىبرىئىل ئەلەيھىسسالامدىن ئىبارەت بولغان كاتتا پەيغەمبەرنىڭ ئۆزى ۋەھىي بىلەن كەلمەيدۇ. كەلمىگەندىن كېيىن سىز نېمىشقا ئەكەلدىڭىز؟ بۇنى ئولتۇرساممۇ بولمايدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە قىلدىم دەيدۇ باشقا ئايەتتە، باشقا سۈرە، ھەدىسنىڭ ئۆزىدە ئۇنى ئاپىرىپ سېزىپ، ئاندىن كېيىن مۇشتاقچۇ چىقىۋەتتىم دېگەن ھەدىس شۇ بار. يەنە ئەبى تەلھە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھىبى ئىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى، بۇ ئەبۇ تەلھە، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن پېرىشتە كىرمەيدۇ، بىر ئۆيگىكى، ئۆيدە سۈرەت بار ئۆيگىچۇ كىرمەيدۇ. مانا بۇ ھەدىس ناھايىتى جىق ئەمدى. دېدى بۇسۇر. بۇسۇر ھېلىقى راۋىينىڭ ئىچىدىكى ئايەت بۇسۇر ئىبن سەئىد رىۋايەت قىلغان ئادەم شۇ. شۇ ئادەم دەپتۇ. ئاندىن كېيىن ئاغرىپ قالدى زەيد. زەيد دېگەن ئادەم نېمە قىلىپ قالدى؟ ئۇ يەردە ئاغرىپ قالدى. زەيد دەپ، زەيد ئىبن خالىد دېگەن ئادەم باركەن، بۇ ئادەمنىڭ ئۇستازى. بۇ ئادەم ئاغرىپ قېپتۇ. شۇنىڭ بىلەن بىز بۇ ئادەمنى يوقلىدۇق دەيدۇ. ئۆيگە بېرىپ يوقلاپ كەل دەپ يوقلاپچۇ باردۇق. شۇنداقلا قارىساق، بۇ ئادەمنىڭ دەرۋازىدا بىر پەردە باركەنكى، ئۇ پەردە سۈرەت بار بىر پەردە باركەن. دەرۋازىغا مۇنداق سۈرەتنى مۇنداق ئاتىپ قويىدىكەن، ئۇ چاغدا ئادەتنىڭ ئۆزىدە. چۈنكى سىرتتىكى ئادەم ئۆينىڭ ئىچىدىكى، ھويلىدىكى نەرسە كۆرمىسۇن دەپ مۇنداق ئاتىپ قويىدىغان ئىش بار. پەردىنىڭ ئۆزى. شۇنداق بىر سۈرەت باركەن دەيدۇ. شۇڭا دېگەندىكىن مەن بۇ ئىشنى كۆرۈپ، ئاندىن دېدىم دەيدۇ ئۇبەيدۇللاغا. ئۇبەيدۇللا بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى بولغان مەيمۇننىڭكى بېقىۋالغان ئوغلى ئىدى. ئۇبەيدۇللاغا دېدىم، ئايا، خەۋەر بەرمىدىمۇ بىزگە زەيد؟ مانا سۈرەتتىن ئەۋۋالقى كۈنى، مانا سۈرەت بار ئۆيگە مۇشتاق مۇشتاق كىرمەيدۇ دەپ مۇشتاق دېمىدىمۇ؟ شۇنداق دەپ تۇرۇپ ئۆزى، مانا بۇ ئۆينىڭ ئۆزىدە بۇ پەردىنىڭ سۈرەت باركەنغۇ دېدىم. دېسەم، دېدى ئۇبەيدۇللا، ئايا، ئاڭلىمىدىڭمۇ سەن؟ بۇ زەيدنىڭ ئۆزىنى ئۇ بىر زاماندىكى دېدى، ئىللا رەقەمەن. ئاشۇ سۈرەت بار ئۆينىڭ ئۆزىگىچۇ كىرمەيدۇ پېرىشتە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دەپ بىزگە دەپ بەرگەن ۋاقتىمىزدا، مانا شۇ زەيدنىڭ ئۆزى دېگەنكى، ئىللا رەقەمەن فى سەۋبىن دېگەن. لېكىن كىيىم-كېچەكنىڭ ئۆزىدە بىر رەقەم، ئاشۇ نەقىش، ئاشۇنداق بىر نەرسە كېرەك بولغان بولسا گۈلدەك، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغىچۇ كىرىدۇ، بۇ ئۇنىڭغىچۇ كىرمەيدۇ دەپ ئۇنى ئىستىسنا قىلىپ چىقىرىۋالغان. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى پەردىنىڭكى ئۆزىدىكى سۈرەتنىڭ ئۆزى بۇ جانلىقنىڭ سۈرىتى ئەمەس. جانلىق سۈرىتى ئەمەس، گۈل، گىياھ، مۇنداق بىر نەرسىنىڭ نېمىسى ئۇ؟ سۈرىتى. ئۇچۇ بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ۋە دېدى ئىبن ۋەھب، خەۋەر بەردى بىزگە ئەمىر، ئۇ ئەمىر بولسا ئىبن ھارىس ئىدى. مانا ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئەمىرگە بۇكەير، دېدى بۇكەير، ھەدىس بايان قىلىپ بەردى بۇ بۇكەيرگە بۇ يۈسۈف. مانا ھەدىس بايان قىلىپ بەردى بۇ بۇسرغا زەيد. مانا ھەدىس بايان قىلىپ بەردى بۇ نېمىگە، زەيدكە ئەبۇ تەلھە. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداقچە رىۋايەت قىلغان دەيدۇ. ئەمدى بۇ رىۋايىتىمىزدە ئوتتۇرىدا بىر قانچە ئادەم قوشۇلىدۇ، ئاندىن قوشۇلمايدۇ. يەنى مۇشۇنداقمۇ نېمە قىلغان، بۇ ھەدىسنىڭ ئۆزىنى رىۋايەتچۇ قىلغان دەيدۇ ئەمدى. بابۇ كاراھىيەتى سالاتى تەساۋىرى. مانا ناماز ئوقۇشتىكى مەكرۇھ ئىكەنلىكىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. سۈرەتلەر بىلەن. يەنى سۈرەتلەر بىلەن، يەنى سۈرەت بار كىيىم بىلەن ياكى سۈرەت بار ئۆينىڭ ئۆزىدە، سۈرەت بار ئۆينىڭ ئۆزىدە نېمە باركەن؟ مانا ئۇ ئۆيدە سۈرەت باركەن. شۇ ئۆينىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ناماز ئوقۇش نېمە؟ مەكرۇھ. يەنى ناماز شۇ مەقبۇل ئەمەس دېگەننىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب بۇ دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، بىرتى بىر پەردە، قىرامۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى نېپىز بىر پەردە بولۇپ، ياكى ئۇنىڭدىن سەل قېلىنراق بولسىمۇ، مۇشۇ ئۆيگە يا ئۇ يەر بۇ يەرگە ئاسىدىغان، تامغا يا ئاسىدىغان، ئۇ يەر بۇ يەرگە ئاسىدىغان بىر پەردىنىڭ ئۆزىنى ئەرەبچىدە قىرام دەيدۇ. يەنى كىرلىك دېگەندەك مۇشۇنداق بىر نەرسە. مانا ئائىشەمنىڭكى بىر كىرلىك ياكى پەردىچۇ باتتى. مانا بۇنى سۈتۈر قىلغان ئىدى. مانا بۇ ئائىشەم شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى ئۆيىنىڭكى بىر تەرىپىنى سۈتۈرچۇ قىپتىكەن. پەردە قىپتىكەن. ئۆزى تۇرۇۋاتقان ئۆينى مۇنداق بىر توسۇپ قىلغان بىر ئىشىنىچۇ قىپتىكەن. شۇنىڭ بىلەن ئائىشەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەمىتى ئەننى دەپتۇ. مەندىن بۇنى نېمە قىلىۋەتتىڭ، ئۇنى يوق قىلىۋەتتىڭ. پەردىنىڭ ئۆزىنى دەپتۇ. ئەمىتى. ئەزالە يۇزىلۇ مەنىدە. چۈنكى جەزمەن مەن ھەمىشە بولىدۇ، بۇنىڭكى سۈرەتلىرى توغرا بولىدۇ، بۇ سۈرەت مېنىڭ نامىزىمدا. مەن ناماز ئوقۇغان ۋاقتىدا شۇ قارىغانچە قىبلە تەرەپتە ئىكەن. ئۇنداق بولغاندىكىن ناماز ئوقۇغان ۋاقتىدا داۋاملىق ئالدىمغا كېلىپ، ئاشۇ نامازنىڭ ئۆزى ئەسلى مانا خۇشۇ، تەزەررۇ بىلەن ئوقۇش كېرەك. ئۇنداق بولماي، بۇ نامازنىڭ ئۆزى ئاشۇ ۋاقىتتا كۆزۈم ئاشۇ چۈشۈپ قېلىپ، بۇ ئىشنىڭ ئۆزى قانداق بولغاندەك بولۇپ قېلىپ، نامازنىڭ ئۆزىنىڭكى، مانا رەسمىي ناماز بولۇشىنىڭ نېمىسى توساللىق قىلىپ قالدى. بۇنىچۇ مەن يوقىتىۋېتىڭ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن، دېمەك، سۈرەت بار ئۆينىڭ ئۆزىدىمۇ ناماز ئوقۇشنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ مەكرۇھ ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى يوق قىلىۋېتىڭ دەپتۇ. باشتا قىلماي، كېيىن ئاندىن كېيىن ئوقۇپ بولغاندىن كېيىن، نامازغا بار ئۆينىڭ ئۆزىدە بۇ سۈرەت، مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى كەلسە نېمە ئەمەس، ئۇ تازا ئوبدان ئەمەس دەپتۇ. قارىغانچە ئۆزىدە، بۇ ھېلىقى ئاشۇ پەردىنىڭ ئۆزىدە نەرسە كېرەكنىڭكى جانلىق سۈرەتلىرى باركەن. شۇڭا ئەمدى. نېمىشقا بۇنداق بولدى دېگەن، تېخى ئۇ ۋاقىتتا تېخى ئىسلام دىنىغا يېڭىدىن كىرىپ، ئەمدى تېخى ئېتىقاد قىلىپ تۇرغان ۋاقتى بولغاندىكىن، ئۇنىڭكى ئالدىدا ئەرەب يېرىم ئارىلى شۇنىڭدەك بۇ مەككە بىلەن بولۇپمۇ مەككىنىڭ ئۆزى مۇشرىكلارنىڭكى ئاساس نېمىسى ئىدى، ئۇ مەركىزى ئىدى. مەركىزى بولغاندىكىن بۇلار شىرك ئاساسەن ئۆزىنىڭ خۇدايىغا شۇنداق سادىق بولغان. سادىق بولۇپ، ھەتتاكى كەبىنىڭ ئىچىدىكى ئاشۇنداق بىر قانچە بۇتمۇ كۇپايە قىلماي، ھەتتاكى ئۆيلىرىگە، ئۇنىڭدىن باشقا ئاشۇنداق، مانا، ئاشۇ كىيىملىرىگە، شۇنداق پەردىلىرىگە، ئۇ يەر بۇ يەرگە ئاشۇنداق ئۆزىنىڭكى خۇدايىنى ئاپىرىپ سېزىپ، ئاشۇنداقچۇ قىلىۋالغان ئىشى باركەن. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىتتا ئومۇمىيزى بۇ ئەۋج ئالماي، ئۇنىڭدىكى بىر مەزگىل ئاشۇنداقچۇ داۋام قىپتىكەن. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ باشتا ۋاقتىمىز ئاشۇنداق قىلسىمۇ، بۇ ئىشنىڭ ئۆزى ئىشتە تۈزەلمە، نېمە قىلمايدۇ. شۇ ئېتىباردا شۇ ئائىشە بۇنى ئوقۇپ بولالماي، شۇ ئىشنى شۇ قىلىپ قالغان چېغى. شۇڭا ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان، ئۇنى توسقان. بابۇن. بۇ بىر بابتۇر. كىرمەيدۇ پەرىشتە بىر ئۆيگىكى، ئۇ ئۆيدە سۈرەت بار ئۆيگە پەرىشتەچۇ كىرمەيدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى، مانا، قايسى پەرىشتەلەر، قانداق ئۆي، قانداق سۈرەت دېگەننىڭ ئۆزىدە بىز دەرسىمىزنىڭ بېشىدا بۇنىڭ ئۈستىدە توختالدۇق ئەمدى. سالىم بولسا ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئابدۇللا ئىبنى ئۆمەردىن رىۋايەت قىلدى. دېدى ئابدۇللا. ۋەدە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ ۋەدە قىلدى. ۋاي، مەن ساڭىچۇ پالان ۋاقىتتا ئۆيۈڭگە كېلىمەن، دەپ ۋەدە قىلدى. شۇنىڭ بىلەن كېچىكىپ قالدى. بۇ جىبرىئىل شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىشكە نېمە قىلىپ قالدى؟ كېچىكىپ قالدى. دېگەن ۋاقىتتا كەلمىدى دەيدۇ. راسە دېگەن گەپ تەئەخخەرە دېگەن مەنىدە. ھەتتاكى قاتتىق كەلدى، بۇ ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قاتتىق كەلدى. بۇ قانداق گەپ بۇ؟ جىبرىئىل ئەلەيھىسسالام ئۆزى ۋەدە قىلىپ تۇرۇپ دېگەن ۋاقىتتا كەلمىدىغۇ، دەپ. شۇنىڭ بىلەن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى ئۆيىنىڭ سىرتىغىچە چىقتى. چىققان ۋاقتىدا ئۇچقاچتى پەيغەمبەر ئەلەيھىسسالام جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەن ئۇچقاچتى. ئۇچقاچقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام جىبرىئىل ئەلەيھىسسالامغا ئۆزى تاپقان، يەنى ئاچچىقى كەلگەن نەرسىنى شىكايەت قىلىپ دەپ بەردى. مۇشۇنداق ئاچچىقىم كەلدى ساڭا دېگەندەك گەپنى قىلىپ. دېگەندىكىن جىبرىئىل ئەلەيھىسسالام شۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن بىز كىرمەيمىز بىر ئۆيگىكى، ئۇ ئۆيدە ئىت، سۈرەت بار، مەن ئىت بار ئۆيگىچۇ كىرمەيمىز. دەپ شۇنداقچۇ دېدى. دەيدۇ بۇ رىۋايەتتە. ئەمدى شۇڭا يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە، باش دەرسنىڭ ئۆزىدە دېگەندەك، مانا پەرىشتەنىڭ ئۆزى ئۆيگە كىرمەيدۇ، سۈرەت بار ئۆيگە دېگەننىڭ ئۆزى، بۇ يەردە ۋەھىي ئېلىپ كەلگەن پەرىشتەلەر كىرمەيدۇ دېگەن گەپ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خاسىيىتى دېگەن ئالىملارمۇ بار. بۇ يەر كىرمەيدۇ دېگەن گەپ بولىدۇ، دەپ مۇنداقچۇ قارايدۇ. لېكىن باشتا دېگىنىمىزدەك، بۇ يەردىكى پەرىشتەنىڭ ئۆزى نېمە؟ يەنى ئومۇميۈزلۈك، يەنى شۇ رەھمەت ئېلىپ كېلىدىغان، ھەر خىل مەزمۇندىكى ئىشلارغا مەسئۇل بولغان مۇشۇنداق پەرىشتە بار. شۇ پەرىشتەنىڭ ئۆزى نېمە قىلمايدىغان گەپ؟ بولمىسا ئۇنىڭدىن باشقا ئىنسانلاردىن كېچىمۇ كۈندۈز ئەر-ئايالدىن ئاجرىمايدىغان، داۋاملىق ئۇ ئىنسانلار بىلەن تۇرىدىغان بىر قانچە پەرىشتەلەرچۇ بار. ئۇ داۋاملىق تۇرىدۇ. ئەمما ئۇنىڭغا رەھمەت، رىزىق، شۇنداق ياخشىلىق ئېلىپ كېلىدىغان، مانا ئاللا تائالانىڭ سەكىنىتى، رەھمىتىنى ئېلىپ كېلىدىغان پەرىشتەلەر بار. مانا بۇ پەرىشتەنىڭ ئۆزىچۇ كىرمەيدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دېدۇق ئەمدى. ئۇنداق بولغاندىكىن شۇ ئۆينىڭ ئۆزىگە سۈرەت بولسا، ئىت بولسا، شۇ كىرمەيدۇ. شۇنىڭ ئىچىدىن يەنە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدەك كاتتا پەرىشتەنىڭ ئۆزى، مانا ۋەھىي ئېلىپ كېلىدىغان پەرىشتەنىڭ ئۆزىمۇچۇ كىرمەيدۇ. ئەمدى ئىت نېمىشقا؟ مانا بۇنىڭ ئۈستىدىن توختالدۇق. ئەمدى دېمەك، پەرىشتەنىڭ ئۆزى بىر ئۆينىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆيىدە قارىپاق ئىت يوق، سۈرەتمۇ يوق. ئاندىن كېيىن باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، بۇنىڭغا قاراپ بېقىڭلار دېگەندىكى شۇ يەردە بىر خىزمەت قىلغۇچى ئايال بار. شۇ ئايشەنىڭ ئۆيىنى قارايدۇ. قارىغاندىكى كارىۋاتنىڭ تەختىدە بىر ئۆلۈك، بىر ئىتنىڭكى بالىسى شۇ يەردە تۇرۇپ قالغاندا ئەمدى. تۇرۇپ قالغاندىكى تېخى ئۇ سېسىپ بۇنداق قىلماپتىكەن. مانا بۇنى كۆرۈپ ئاندىن كېيىن بۇنى چىقىرىۋاتىدۇ. ھە، مۇشۇ سەۋەبتىن كىرمەپتىكەن، دەپ ئاندىن ئوقۇدۇ. ئوقۇغاندىن كېيىن يەنە دېمەك، بۇ يەردە پەرىشتەنىڭ ئۆزى بىر ئۆينىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبەرنىڭكى ئۆيىگە ئىت بولسىمۇ كىرمىگەندىكىن، نورمال بىر ئادەمنىڭكى ئۆيىدە بىكاردىن بىكار جانلىق ئىتنى بېقىۋېرىپ، ئاشتاق قىلغان بولسا، بۇ ئۆينىڭ ئۆزىگە مانا پەرىشتەكى، يەنى راھەت، پاراغەت، مانا رەھمەت، ئاللانىڭكى سەكىنىتى، بەرىكەت، مانا ئوبدان ئىش، ياخشىلىق دېگەن گەپنىڭ ئۆزى كىرمەيدىغان گەپ. ئۇنىڭكى ئورنىغا خاپىلىق، ئازاب، ئوقۇبەت، ئۇرۇش-تالاش، مۇشۇنداق خاتىرجەمسىزلىك، بىر-بىرسى ئۇرۇش-تالاشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نېمە كىرىدۇ؟ ئىشچۇ بولىدۇ ئۆيدە دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئىت دېگەنكى بۇ ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس. بۇ بىر كىشىنىڭ بابىكى كىرمىدى ئۇ كىشىمۇ، كىرمىدى ئۇ كىشى بىر ئۆيگە، ئۇنىڭ سۈرەت ئۆي. يەنى سۈرەت بار بىر ئۆيگە مانا، نېمە قىلمىدى، كىرمىدى. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. كى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى ئىدى. شۇنداق دەپكى، جەزمەن ئائىشەم خەۋەر بەردى، بۇ ئائىشەم شۇ قاسىم بىن مۇھەممەدكە. شۇنداق دەپكى، ئائىشەم مېنى سېتىۋالغان ئىدى. مانا بىر ياستۇقنىكى، ئۇ ياستۇقتا باردۇر، سۈرەت بار ياستۇقنى نېمە قىپتۇ، سېتىۋەپتۇ. بۇ ئوڭۇشۇپ كەتكەنكەندە شۇ چاغنىڭ ئۆزى. شۇڭا بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈۋىدى، تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرۋازا قېشىدا، دەرۋازىدا تۇردى، ئۆيگە كىرمىدى، دەيدۇ. شۇڭا تونۇدۇم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىدە بىر كاراھىيەتنى كۆردۈم. كاراھىيەتنى تونۇدۇم. يەنى ئاچچىق كەلگەننى، خاپا بولغانلىقنى، مېنى ئۇنى ياقتۇرمىغانلىقىنى شۇ كۆردۈم. شۇڭا دېدى ئائىشەم، يا رەسۇلاللا، تۆۋە قىلىمەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن تۆۋە قىلىمەن. مەن مۇشۇنداق خاتا ئىش قىلىپ قالغان، دەرھال سېزىلىپ قالغان بولسا، دەرھال شۇ ۋاقىت ئۆزىدە نېمە قىلىش كېرەككەن؟ تۆۋە قىلىش كېرەككەن. شۇنىڭ بىلەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى، مەن تۆۋە قىلىمەن دەپ، مەن نېمە گۇناھ قىلدىم؟ دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما بالۇ ھازا نامۇرەقەتى. مانا بۇ نېمىنىڭكى، ياستۇقنىڭكى ئىشى، نېمە ئىش بۇ؟ نېمە ئىش قىلدى بۇ سۈرىتى بار ياستۇقنىڭ ئۆي بۇ ئۆيدە؟ دېگەندىن كېيىن دېدى ئايشە، سېتىۋالدىم مەن بۇنى، سىلەر بۇنىڭ ئۈستىدە ئولتۇرغايلا ۋە ئۇنى ياستۇق قىلغايلا دەپ سېتىۋالغانتىم. سىلى دەپ سېتىۋالغانتى بۇنى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ سۈرەتنىڭكى ئىگىلىرى ئازابلىنىدۇ قىيامەت كۈنىدە ۋە دېيىلىدۇ ئۇلارغا، سىلەر ياراتقان نەرسىگە يارىتىپ بېقىڭلار قېنى، دەپ مۇشۇنداقچە دېيىلىدۇ. ۋە دېدى، جەزمەن بىر ئۆيگىكى ئۇ ئۆيدە سۈرەت بار ئۆي بولغان بولسا، مەن ئۇ ئۆيگە پەرىشتە شۇ كىرمەيدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچە دېگەنتى. ئانداق بولغاندىكىن مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەم ئۆزى ھەر قانداق ۋاقتىمىزدا ئۆيگە سۈرەت بىر نەرسە كېرەكنى ھەرگىز قويماسلىقى، ئاسماسلىقى شۇ كېرەك. ئەمدى زۆرۈر بولۇپ قالغان ۋاقتىدا ئۆزىنىڭكى سۈرەتلىرى ياكى باشقىلارنىڭ بىر سۈرىتى بار. ئۇ چاغدا ئىشلىتىدۇ، ھازىرقى ئۇ سۈرەتسىز ھېچقانداق ئىش بولمايدۇ. ئۇ چاغدا بۇ چۇ، ئۇ چۇ بولىدۇ ئەمدى. ئاشكارا نېمە قىلماي مۇنداق قىلىپ قويۇشنىڭ ئۆزى. بۇ بىر كىشىنىڭكى بابىكى لەنەت قىلدى، ئۇ كىشى سۈرەت نېمە قىلغۇچىغا، تارتقۇچىغا. سۈرەت سىزغۇچىغا، سۈرەتنى سىزىپ، تارتىپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىنىڭ ئۆزىگە مانا لەنەت قىلغان نېمە بار، كىشى بار، مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەۋنىدە ئەبى جۇھەيفىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن بۇ ئاتىسى، يەنى ئەبۇ جۇھەيپە سېتىۋالدى بىر ھىجامەت قىلىدىغان بىر غۇلامنى، بىر ئوغۇلۋالنى سېتىۋېپتۇ. قۇلنى. ھىجامەت قىلىدىكەن. شۇڭا دېدى، بۇ ئەبۇ جۇھەيپە جەزمەن پەيغەمبەر توسقان ئىدى قاننىڭ پۇلىدىن. يەنى قاننى مۇشۇنداق قىلىش ئارقىلىق، ھىجامەت قىلىش ئارقىلىق بۇنىڭدىن ئىجارە ئالىدىغان، ھەق تاپىدىغان ئىشتىن توسقان. يەنە ياكى بولمايدۇ قاننىڭكى پۇلىدىن قاننى، ئۆزىنىڭ قېنىنى ئاپىرىپ سېتىپ قىلىش دېگەن گەپ. يەنە شۇنىڭدەك، مەن ئىشنى سېتىپ قىلىدىغان بۇ پۇلنىڭ ئۆزىدە بۇ ھارام. بۇنداق ئىشنى قىلماڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى توسقان. ۋە شۇنىڭدەك پاھىشىۋازدىن ئىبارەت بولغان بۇنداق پاھىش قىلىش ئارقىلىق ئاياللارنىڭكى ئۆزىنىڭكى بۇنداق قىلىش ئارقىلىق كەسىپ تاپقان پۇلنىڭ ئۆزىدىن نېمە قىلغان، ئۇنىڭدىن توسقان. بۇنداق كەسىپ قىلىشقا بولمايدۇ. ۋە شۇنىڭدەك مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىبانى يېگۈچىگە، رىبانى يېگۈچىگە، ئۆزى يەپتۇ ۋە يېگۈزگۈچىگە. ئۆزى يېمەپتۇ، ئەمما بانكىغا قويدۇم، خەق يېسە، مەن ئالمىسام بولدى دەپ، ئاشتاق خەق ئۇنى پالىدى ئەمدى، پايدا ئالىدۇ. مانا شۇڭا ئامال بار، بانكىغا پۇل قويماسلىق كېرەك دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. مانا بۇنىڭغا نېمە قىلدى؟ لەنەتچۇ قىلدى. شۇنىڭدەك مانا مەڭ ئۇرىدىغان، مەڭ چېكىدىغان، مەڭ چەكتۈرىدىغان، سۈرەت تارتىدىغان، سۈرەت مۇشتاق ياسايدىغان، مۇشتاق كىشىلەرنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ لەنەتچۇ قىلغان دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن جەزمەن سۈرەت تارتقان ئادەمنىڭ ئۆزى مەلئۇنچۇ بولىدۇ. مەلئۇن بولىدۇ دېگەن گەپ نېمە؟ ئېغىر دەرىجىدە گۇناھ بولىدۇ دېگەن گەپ. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، سۈرەت تارتتى، ئۇ كىشى بىر سۈرەتنى تارتسا، ئۇ چاغ قانداق قىلىدۇ؟ تەكلىپ قىلىنىدۇ ئۇ كىشىگە قىيامەت كۈنى شۇكى پۈلىگەي، بۇ ئادەم شۇ سۈرەتكە جاننىچۇ پۈلىگەي. لېكىن ئۇ ئادەم جاننى پۈلە دەپ تەكلىپ قىلىنىدۇ. ئاللا تەكلىپ قىلىپ، قىلە ئانى دەپ. لېكىن ئۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ پۈلىيالمايدۇ. جان يوق. ئۇ جان بولسا، ئاندىكى ئۆزى بولغان نەرسە قىلالايدىغان گەپ. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار دەيدۇ ئەمدى. دېدى قاتادە. بىر مەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىدا ئىدىم. ۋاھالەنكى، بۇلار سوراۋاتىتى، ئىبن ئابباستىن مەسىلىلەرنى سوراۋاتىتى. شۇنىڭ بىلەن زىكىر قىلمايتتى. بۇ ئىبن ئابباس پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھەتتاكى سورىدى. سورىغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپىنى چوق قىلىپ بەردى. شۇڭا دېدى ئىبن ئابباس، ئاڭلىدىم مەن مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، بىر ئادەمكى سۈرەت تارتسا، ئۇ ئادەم دۇنيادا بىر سۈرەتنى تارتقان بولسا، تەكلىپ قىلىپ مەجبۇرلىنىدۇ بۇ ئادەمنى قىيامەت كۈنى، شۇكى ئۇ ئادەم شۇ تارتقان شۇ سۈرەتنىڭ ئۆزىگە جاننى پۈلىسۇن دەپچۇ تەكلىپ قىلىنىدۇ، بۇيرۇلىدۇ دەيدۇ. قىلە مانى دەپ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم نېمە ئەمەس ئۇنىڭغا؟ پۈلگۈچى ئەمەس. چۈنكى پۈلىيالمايدۇ. چۈنكى پۈلى دېگەن گەپ نېمە؟ ئۆزىدە بار نەرسە ئاندىن ئىككى ئادەمگە بېرەلەيدىغان گەپ. ئۇ ئادەمدە جان دېگەن نەرسە يوق. يوق بولغاندىكىن جان كىمنىڭكى ئۆزى؟ كىمنىڭ؟ ئاللانىڭكى. ئاللانىڭ بولغاندىكىن، شۇڭا ئاللا نېمە دېگەن قۇرئانى كەرىمدە؟ روھ مېنىڭكى ئىشىم دېگەن. ئۇنداق مىن روھى دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدا روھ بولمىغاندىكىن ئۇ چاغ ئۇ ئىشنى قىلالمايدۇ. بۇنى قىلىشقا نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ ئاللا بۇنى بىلىپ تۇرسىمۇ. چۈنكى بۇنىڭكى سەن دۇنيادا ئەركىن دۇنيادا قىلدىم دېگەننىڭ بىلەن، مايا كەلگەن سەن قىپ باق دەپ بۇنى رەسمىي قىلالمايدىغانلىقىنى، ئوخشىمىغانلىقىنى بۇ يەردە رەسمىي ئىقرار قىلغۇسىز. خەلق ئوتتۇرىسىدا بۇنىچۇ ئۇنى كۆرسىتىش. مانا مۇشۇ سەۋەبتىنچۇ قىلىدىغان گەپ. بابۇل ئىرتىفابى ئەلەد داببەتى. ئەمدى بۇ يەردە بابۇ تەساۋۇرنىڭ ئۆزى كىتابى لىباسنىڭ ئۆزىدە بۇ يەرگە ئەكىرىشتىكى سەۋەب، كىيىم-كېچەكنىڭ ئۆزى بىر ئىنسان ئۈچۈن نېمە؟ زىننەت. ئۇنداق بولغاندىكىن زىننەتكە ئالاقىدار بولغاندىكىن شۇڭا كىتابى لىباسنىڭ ئۈستىدە بىر قانچە بابنىڭ ئۆزىدە بىر قانچە كۈن بۇنىڭ ئۈستىدە توختالدى. ئۇنىڭدىكى سۈرەت ئۈستىدە توختىلىش، چۈنكى سۈرەتنىڭ ئۆزىمۇ بىر ئادەمنىڭ ئۆزى نېمە دەپ قالىدۇ؟ ئۆيىنى ئۆيگە ئەكىرىپ مۇنداق قىلىش، ئۆيۈم چىرايلىق بولسۇن دەپچۇ ئەكېلىدىغان گەپ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن بۇ لىباسقا ئالاقىسىچۇ شۇ بار. شۇ بولغاندىكىن شۇ بابنىڭكى كىتابنىڭ ئۆزىدە بۇ گەپنى قىلىش شۇ. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ يەردە ھايۋانغا مىنىش، مىنگەن ۋاقىتتا قانداق مىنىش، قانچە ئادەم مىنىش، مانا قانداق قانداق مىنىش دېگەن شەكىلدە بۇ بابنى ئەكېلىدۇ. بۇ بابنى ئەكېلىشكە نېمىشقا؟ چۈنكى ھايۋانغا مىنگەن ۋاقتىمىزدىمۇ بۇ ئادەمنىڭ گويا كىيىم كىيگەندەك، مانا ئىككى ئادەم، بىر ئادەم ئاش نېمىنى، ھايۋانغا، ئېشەك، كالىغا يا تۆگىگە مۇشۇنداق مىنىدىغان گەپ. مىنگەندىكى بۇ ئادەم ئۆزى بۇ يەردە راھەتلىنىمەن دەپ مۇنداق قىلغان گەپ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن شۇ ئىمام بۇخارىي بۇ مەزمۇننى بۇ يەردە توختىلىش سەۋەبچى شۇ. ئەمدى مىنگۈزۈشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر ھايۋانغا. نېمە قىلىش؟ ھايۋانغا دەيدۇ ئەمدى. يەنى ھايۋاننىڭكى ئۆزىگە ئەسلى ئۇنىڭكى ئاللا تائالا بىزگە مۇسەخخەر قىلىپ يارىتىپ بەرگەندىكىن، مىنىدىغان ھايۋاننىڭ ئۆزىنى، شۇ ھايۋاننىڭكى ئۆزىگە تۇشلۇق ئۇشتاقچۇ مىنىشچۇ كېرەك. تاقىتى يەتكۈدەك نەرسە ئىشلىتىشى كېرەك. ئۇنداق ئۇنى بىر ئادەمنىڭ ئۆزى بىرگىچۇ مىنىش كېرەك. ئەمما ئۇنداق قىلماي ئىككىنچى بىر ئادەم مىندۈرۈپ مۇشتاق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ئۇسامە بىن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مىندى ئېشەككىچۇ، بىر كۈنچۇ ئېشەك مىندى. مانا ئىكاپنىڭ ئۈستىدە. يەنى ئىكاپ دېگەن گەپنىڭ ئۆزى مۆلىگە ئوخشايدىغان، ئاشۇ مۆلىنىڭ ئۈستىگە قىلىدىغان بىر لاتتىدەك، ئاشۇ بىر نېمە باركەن ئەمدى. ئەدىيالدەك ياكى ئاشتاق نەرسە. كى ئۇنىڭكى ئۈستىدە باردۇر، يەنى ئاشۇ ئىكاپ دەيدۇ، مۆلىنىڭ ئۈستىدە باردۇر، بىر نېمە بار؟ قەتىفە بار. قەتىفە دېگەن گەپ ئەدىيالدەك بىر لاتتا باركى، ئەدىيال باركى، ئۇ پەدەككە مەنسۇپ. يەنى پەدەكتە، پەدەك دېگەن يەردە ئىشلەپ چىقىرىدىغان ئاشتاق نېمە باركەن؟ بىر ئەدىيالدەك ئاشتاق بىر نەرسە باركەن مۆلىنىڭ ئۈستىدە. شۇنىڭكى ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئېشەكنىڭ ئۈستىگە مىنىپتۇ. مىندۈرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىندۈردى ئۇسامە ۋە ئۇسامىنى ئۆزى ئارقىسىغىچە مىندۈردى. يەنى دېمەك، بىر ئادەم ئۆزى يالغۇز ئېشەك مىنىپ قالغان بولسا، ئۇنىڭغا قارىتا، ئۇنىڭغا، يەنى ئېشەكتە بىر نەرسە مىنىپ قالسا، ئۇنىڭغا قارىتا يەنە بىر ئادەم مىندۈرۈپ، مۇشتاق قىلسا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. بابۇ سالاسەتى ئەلە داببەتى. بۇ ئۈچ ئادەمنىڭكى، مانا ھايۋانغا ئۈچ ئادەمنىڭكى مىنىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. ئەمدى يۇقىرىقى بابقا ئاساسەن، ھەدىسكە ئاساسەن ئىككى ئادەم مىنسە بولىدىكەن. ئەمما ئۈچ ئادەم مىنسە بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە كېلىۋىدى. مېنى قارشى ئالدى. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىگە، مەدىنەمدىن مەككىگە كېپتۇ ئەمدى. شۇ ھەججەتۇل ۋىدادا ئوخشايدۇ. كەلگەن ۋاقتى ئۆزىدە مېنى قارشى ئېلىۋالدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بەنى ئابدۇل مۇتتەلىپنىڭ غۇلامچۇقلىرى. كىچىك-كىچىك بالىلىرى قارشى ئېلىۋەپتۇ. ئو، پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى، تاغىمىز كەلدى، بىر نەرسە كەلدى دەپ. شۇنى كۆتەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرسىنى ئۆزىنىڭكى ئالدىغا، يەنە بىرىنى ئۆزىنىڭكى ئارقىغا نېمە قىلدى؟ كۆتەردى، يەنى مىندۈردى. دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق بولسا، شۇ مىنگەن ھايۋاننىڭ ئۆزى، ئۇلاقنىڭكى ئۆزى ئۇنى كۆتەرگەن بولسا، ئىككى ئادەمدىن باشقا بىرسىنى ئالدىغا، يەنە بىرسىنى كەينىگە، مۇشۇنداق مىندۈرسە نېمىكەن، ئۇ دۇرۇسكەن. ئەمما ئۇ، مەسىلەن، تۆگىدەك نەرسە بولسا بولىدۇ. ئەمما ئېشەكتەك بولسا، مەسىلەن، ئاجىز. مۇنداق بولۇپ قالسا، ئۇ چاغ بىر، ئىككى ئادەم بولسا، سەل كۈچلۈك بولغان بولسا، ئۇ، ئۇنىڭدىن يۇقىرىراق بولغان بولسا، مەسىلەن، تۆگە بولغان بولسا، ئۇ نېمە، ئۇ دۇرۇس. يەنى ئەمەلىي ئەھۋالغا قاراپ. يەنى بۇ ئۆزىنىڭكى كۆتۈرەلمەيدىغان شەكىلنىڭ ئۆزىدە ئۇنى ئەكىرىپ مۇشتاق قىلىشنىڭ ئۆزى ئۇ چاغ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بابۇ ھەملى ساھىبى داببەتى غەيرەھۇ بەينە يەدەيھى. مانا بۇ ھايۋان، يەنى ئۇلاقنىڭكى ئىگىسى بولغان ئادەمنىڭكى ئۆزى مىندۈرۈشنىڭكى ھۆكمىنى بايان قىلىش بابىدۇر. ئۆزىدىن باشقا ئادەمنى ئۆزى ئالدىغا. يەنى ئەسلىدە مىندۈردى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۆزىنىڭ ئارقىسىغا مىندۈردى دېگەن گەپ. ئەمدى ئۇنداق قىلماي، بۇ ئادەم ئۆزى ئۆزىنىڭ ئالدىغا مىندۈرۈپتۇ. بۇ ھايۋاننىڭ ئىگىسى بولغان ئادەم كەينىدە تۇرۇپتۇ. تۇرغان بولسا، بۇمۇ دۇرۇس بولامدۇ؟ ۋە دېدى، بۇ سەلەپلەرنىڭ بەزىسى ھايۋاننىڭكى ئىگىسى بولغان، ئۇلاقنىڭكى ئىگىسى بولغان ئادەم ھەققىراقتۇر ھايۋاننىڭكى ئوڭ تۆگە. باشقا مىنىش بۇ ھەق. بۇ نېمە؟ ئۇ باشقا مىنىدۇ. باش تەرەپكە. مەگەر شۇكى ئىزنى بەرگەن بۇ ھايۋاننىڭ ئىگىسى بۇ يەنە بىر ئادەمگە ئىزنى بېرىپتۇ. مەن ئەسلى ئالدىغا مەن مىنىتتىم. مېنىڭكى بولغاندىكىن. ئۇنداق قىلماي ئەمدى سەن مىن دەپ، يا ئۇ ئادەم ھۆرمەتلىك، مۇشۇنداق بىر ئادەمكەن. ئۇنداق بولغان بولسا بۇ نېمە بولىدۇ دەيدۇ، دۇرۇس بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا، دېدى ئەبۇ ئابدۇلۋاھاب، ھېدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەييۇب. زىكىر قىلىندى، زىكىر قىلىندى ئۈچ ئادەمنى. ئەششەرۇ سالاسەتە. ئۈچ ئەسكى ئادەمنىڭكى ئۆزىنى ئىكرىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىدا زىكىر قىلىندى. زىكىر قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا ئۈچ ئادەم بار، ناھايىتى ئەسكى ئادەم دەپ گېپىنى قىپتۇ. قىلغاندىن كېيىن شۇ ئىكرىمە دېدىكەن، دېدى ئىبن ئابباس، كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كەلدى بىر كۈن دەيدۇ. ۋە جەزمەن مىندۈرگەن ئىدى، مانا، بۇ ئەمدى ئۈچ ئادەم بەك ئەسكى دېگەن گەپ، يەنى بىر ھايۋاننىڭ ئۆزى ئۈچ ئادەم مىنىۋالسا بەك ئەسكى بولىدۇ بۇ، زۇلۇم قىلغان بولىدۇ دەپتۇ. دېگەندىكىن ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئىكرىمە ئىبن ئابباس مۇنداق دېگەنتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى كەلدى. ۋە جەزمەن مىنگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا، نېمىنى، قۇسمىنى. قۇسەم دېگەن بىر ئادەمنى ئۆزى ئالدىغا مىندۈرۈپتۇ. پەزلنى ئۆزىنىڭ ئارقىسىغا مىندۈردى. ياكى قۇسەمنى ئۆزىنىڭ ئارقىسىغا، پەزلنىڭ ئۆزىنى ئۆزىنىڭ ئالدىغا مىندۈرۈپتۇ. ئۇنداق بولغان بولسا، بۇلارنىڭكى قايسى ياخشى، قايسى ئەسكى، قايسى ئاش، نېمە، نېمە ئۇ، مانا ئەسكى دەپ مۇشۇنداق دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن ئۈچ ئادەم ئالدىغا مىنسە، ئالدىغا ئەسكى ئادەم كەينىگە مىنىدۇ، مۇنداق قىلدى دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرسىنى ئالدىغا، بىرسى كەينىگە قىپتۇ. ئۇنداق بولسا قايسى ئەسكى، قايسى نېمە؟ ئۇنداق بولسا بولىدۇ بۇ، دەپتۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئىچىدە مۇشۇنداق گەپنى قىلامدۇ دەپ، مۇنداق قىلىشى مۇمكىن. كىچىك بۇ گەپ دەپ. لېكىن بۇ كىچىك گەپ ئەمەس. مەن مۇشۇنداق ھەدىسنى ئوقۇپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق، ئاندىن كېيىن بىز ئىنسانلارنىڭ ئۆزى قانداق بولدۇق، ئىنساندەك ئادەم بولدۇق. ھەق، ھوقۇق، مانا ئادىل، توغرا، خاتا دېگەنلەردەك نەرسىنى ئۆگەندۇق. مۇشۇنداق قىلىش ئارقىلىق. بولمىسا قانداق قىلدى؟ ئۆگەنمەي، ئۇقمايتتى ئەمدى. بابۇن. بۇ بىر ئادەمنىڭكى، مەن مىنگۈزۈشنىڭكى بابىدۇر، يەنە بىر ئادەمنىڭكى ئارقىسىدا. يەنى بىر ئادەم ئۆزىنىڭ ئارقىسىدا يەنە بىر ئادەمنى مىندۈرسە، مەن بولامدۇ، بولمامدۇ، مەن مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. مۇئاز ئىبنى جەبەل رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى مۇئاز. شۇ ئارىدىكى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مەنچۇ مىنگۈزۈشكە ئىدىم. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنگەن ھايۋانغا مەنمۇ ئارقىسىغا مىنگۈچى ئىدىم. يوق ئىدى، مەن بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئارىلىقىدا پەقەت ھېلىقى مۆلىنىڭكى ياكى تۆگىنىڭكى شۇ دۈمبىسىگە نېمە قىلغان بىر نېمە كاجۇۋا. كاجۇۋا، كاجۇنىڭكى ھېلىقى بىر نېمىسى بارتى، ئارقا تۇرىدىغان، مۇنداق تۇرغان، ئېگىز تۇرغان بىر ياغاچ بار. ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى، ئۇ ياغاچنىڭ ئۆزى ئاخىرەت دەيدۇ. رەھن، رەھنىڭ ئاخىرسى دەپ مۇنداق بىر ياغاچ باركەن، مۇنداق يۆلىنىپ ئولتۇرغان. ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئاشۇ ياغاچ بار دەيدۇ. مۇشۇنداقچۇ مىندۈرگەن ئىدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا مۇئاز دەپتۇ. دېگەندىكى دېدى مەن، لەببەيك يا رەسۇلۇللا، لەببەيك رەسۇلۇللا ۋە سەئدەيك. خوش، مانا يا رەسۇلۇللا ۋە سەئدەيك، سېنىڭ ئالدىدا تۇرىمەن. خوش، دېگەن گەپ ئەمدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن دېدى، ئاندىن كېيىن ماڭدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئازراقچۇ ماڭدى. ئاندىن ماڭغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا مۇئاز دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، ۋاي خوش، يا رەسۇلۇللا ۋە سەئدەيك، ۋەينى سىزنىڭ ئالدىدا تۇرىمەن خىزمەتلىرىدە. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئازراق ماڭدى. ئازراق ماڭغاندىن كېيىن يەنە ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا مۇئاز. دېگەندىن كېيىن دېدىم مەن، لەببەيك رەسۇلۇللا ۋە سەئدەيك. رەسۇلەللا دېگەن گەپنى يا دېگەن ھەرپ نىدا بۇ يەردە نېمە؟ مەھزۇپ. ئۇ مەھزۇپ. شۇڭا ھاي رەسۇلۇللا دەپ تەرجىمە قىلىشىمىز شۇ. مانا، لەببەيك يا رەسۇلۇللا ۋە سەئدەيك دېدىم دەيدۇ. ئۈچىنچى قېتىم. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا بىلەمسەن، ئاللانىڭكى ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭ ئۈستىدىكى نېمە ھەققى بار؟ مانا ئاللا تائالا بىر مۇنچە بەندىلەرنى ياراتتى، ئىنسانلارنى. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭكى بۇ بەندىلىرىنىڭكى ئۈستىدە قانداق ھەققى بار؟ دېگەندىن كېيىن دېدىم مەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىراقتۇر، دېدىم. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللانىڭكى بەندىلىرىنىڭ ئۈستىدە بولغان ھەققى شۇكى، بۇ بەندىلەر ئاللاغا ئىبادەت قىلغاي. مانا ئاللا، ئۇ ئىنسانلارنىڭ ئۆزى ئاللا شۇ ئىبادەت قىلىش جەريانىدا ئاللاغا ھېچقانداق بىر نەرسىگە نېمە قىلمىغاي، شېرىك كەلتۈرمىگەي. مانا بۇ ئىنسانلارنىڭكى ئۈستىدىكى ئاللانىڭ ھەققىچۇ بۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئىنساننى ئاللا تائالا يارىتىشتا نېمە دېگەن؟ «وما خلقت الجن والإنس إلا ليعبدون» دېگەن ئايەتكە ئاساسەن، بۇ ئىنسانلاردىن ئىبارەت بولغان ۋە شۇنىڭدەك ئىنساندىن باشقا بولغان مەخلۇقات بولغان جىننىڭ ئۆزىنىمۇ پەقەت ئاللاغا قۇلچۇق قىلىش ئۈچۈن نېمە قىلغان؟ ياراتقان. مېنىڭ قۇلچۇقۇمنى قىلىڭلار، مەڭگۈ بويسۇنۇپ ئىشچۇ قىلىڭلار دېگەن مۇشۇ مەقسەت ياراتقان. ياراتقان بولغاندىكىن، ياراتقان زاتنىڭ ئۆزى يوق يەردىن بۇ زات، ئۇنداق بولغاندىكىن پۈتكۈل نەرسە-كېرەكنىڭ ئۆزى بېرىۋاتقان زاتنىڭ ئۆزى بۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا جەزمەن بۇ مەخلۇقاتلارنىڭ ئۆزى ئۇ زاتنىڭكى نېمىسى قىلىش كېرەك، خىزمىتىنى، ئىبادىتىنى چۇ قىلىش كېرەك. بۇ ئەقلىي تەرەپتىن مانا بۇ نېمە مۇۋاپىق. نېمە مۇۋاپىق. ئاندىن كېيىن يەنە پەيغەمبەر يەنە ئازراق ماڭدى. ئازراق ماڭغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئازراق مېڭىپ دېدىكى پەيغەمبەر، يا مۇئاز، مۇئاز ئىبن جەبەل دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، لەببەيك يا رەسۇلاللا ۋە سەئدەيك دېدىم. شۇڭا دېدى پەيغەمبەر، ئايا بىلەمسەن، بەندىلەرنىڭكى ئاللانىڭ ئۈستىدىكى مانا ھەققى نېمە، قاچانكى ئۇلار شۇ ئىشنى قىلسا؟ يەنى ئۇلار مانا ئاللا تائالاغا نېمە قىپتۇ، يۇقىرىقىدەك مانا ئاشۇنداق ئىبادەت قىپتۇ. نېمىسى ماقۇل دەپ مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، شۇ بويىچە ئەمەل قىپتۇ. ئەمەل قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ بەندىلەرنىڭكى ئاللانىڭ ئۈستىدە نېمە ھەققى بولىدۇ؟ دەيدۇ. ئەمدى بۇ يەردە بەندىلەرنىڭكى ئاللانىڭكى ئۈستىدە بۇ ئىبادەت قىلىشلار ھەق بولمايدۇ ئەسلىدە. لېكىن شۇنداق بىر ئاللانىڭكى ئاش بۇيرۇقى بويىچە بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشتاق ھەر خىل توسالغۇ، ئاشتاق ھەر خىل بالايىئاپەت، مۇسىبەت، ئاش قىيىنچىلىق ئەھۋاللار بولسىمۇ، ئۇنىڭغا ھېچقانداق پىسەنت قىلماستىن ئۇ ئادەم ئۆزى، مەن ئاللاغا ئىبادەت قىلىمەن دەپ، ئاشتاق جاپالىق كۈنلەرنىڭ ئۆزىدە ئاش ئاللانى دەپ ئاشتاق جاپا تارتىپ ئاشتاق قىلغاندىن كېيىن، بۇنىڭكى ئەقلىي تەرەپنىڭكى ئۆزىدىن گويا بۇ ئاللانىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ھەققى ئۆتۈپ قالغاندەك مۇنداق بىر شەكىلدە شۇ بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن ئاندىكى پەيغەمبەر بۇنى چۈشەندۈرۈشتە، مانا بەندىلەرنىڭكى ئۈستىدىكى ئاللانىڭ ھەققى نېمە دېگەنچۇ گەپنى شۇ قوللانغان گەپ. بولمىسا بۇ مەخلۇقاتنىڭ ئۈستىدە ئاللانىڭ ھېچقانداق ھەققى يوق. نېمىشقا؟ چۈنكى بۇ ئىنسانلارنىڭ ئۆزىنى، بۇ مەخلۇقاتلارنىڭ ئۆزىنى ئاللا تائالا ھېچقانداق بىر تەلەپ قىلماستىن يوق يەردىن ئاللا تائالا مۇشتاق ئەڭ گۈزەل شەكىلدە، شۇنىڭدەك پۈتكۈل كائىناتنىڭكى ھەممىسىنىڭكى ئۆزىنى مانا ئاللا تائالا بۇ ئىنسانغا نېمە قىلىپ بەردى؟ مانا خىزمەتچى قىلىپ، مانا بۇ مەنپەئەت ئالسۇن. ھۇۋەللەزى جەئەلە لەكۇم ما فىل ئەرزى جەمىئەن. مانا بۇنى نېمە قىلسۇن، پايدىلانسۇن دەپ نېمە قىلىپ بەردى بۇنى؟ بۇنى مانا ئۇ قىلىپ بەردى، يارىتىپ بەردى. ياراتقاندىن كېيىن مانا بۇ دۇنياغا كەلدى. كەلگەندىن كېيىن دۇنيانىڭ ئۆزىدە ھەم كېلىشنىڭ ئۆزىمۇ، ھەم روھنىڭ بېرىشنىڭ ئۆزىمۇ، جان بېرىشنىڭ ئۆزىمۇ، ھەم ئانىسىنىڭ قورسىقىدا 9 ئاي تۇرۇشنىڭ ئۆزىمۇ، ئۇنىڭدىكى تۇغۇلغان ھەممىسى ئاللانىڭكى بەرگەن نەرسىسى. ئۇنىڭدىن كېيىن مانا تۇغۇلىدۇ، تۇغۇلغاندىن كېيىن ئۆلگەن قەدەر بۇ ئىنساننىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ مانا ئوخشىمىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىدىن مۇشۇنداقچۇ پايدا ئالىدۇ. ئۇنىڭدىن مانا ئۆلگەن قەدەر بۇ ئادەم ئۆزى ھاۋادىن نەپەسلىنىدۇ. شۇنىڭدەك يەيدۇ، ئىچىدۇ، ھۇزۇرلىنىدۇ، ئۇنىڭدىن پايدىلىنىدۇ. مانا مۇشۇ ھاۋانىڭ ئۆزىدە، مەسىلەن، بىر ئادەم نەپەس چىقىرىپ دوختۇرخانىغا بېرىپ قالغان بولسا، 1-2 مىنۇت ئاشتاق بولۇپ ئۆلىدۇ. مانا شۇنداق ئاشۇ نەپەسنى يەتكۈزىمىز دەپ ئاشتاق قىلساڭ، يا بىر كۈندۈز ياكى بىر كېچە-كۈندۈز دېگەندەك ئاشتاق كەلسە، ئاش مىنۇت سېكۇنتىغا ئۇنىڭغا ئوكسىگېن بەرگەننىڭ ئۆزىدە قانچە پۇل بېرىدۇ؟ قانچە پۇل كېتىدۇ؟ شۇنداق ئۇ ئادەمنىڭكى مانا ئۆلگەن، مانا تۇغۇلغاندىن كېيىن يەۋاتقان، ئىچىۋاتقان نەرسە-كېرەكنىڭ ئۆزى. كۈندە مانا قۇياشنىڭ نۇرىدىن نېمە قىلىۋاتقان، پايدىلىنىۋاتقان، ھاۋانى شۈمۈرۈۋاتقان، ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسە قىلىۋاتقان. مانا بۇنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا بۇ ئادەمگە نېمە ئۇ؟ بۇ ئادەمگە مىننەت قىلىپ مۇنداق قىلدىم دېمەكلىك. بۇنى ئاللاچۇ بېرىكلىك. بەرگەندىن كېيىن بۇنى قارىغان ۋاقتىدا، بۇنى قاراپ تېخى ئاللانىڭكى، ئاللانىڭ ئۈستىگە بىزنىڭ مەن كىچىككىنە ئىبادەت قىلىپ، نامازنى بىر قاتار، ئىككى قاتار، تۆت-بەش قاتار كۈندە ئوقۇپ قويۇپ، ئۇندىن كېيىن ياخشى ئىشنى قۇرئان ماداتى دەپ قىلىپ قويۇش بىلەن بىرلىكتە، بىزنىڭكى ئاللانىڭ ئۈستىگە ھېچقانداق ھەققىمىز ئۆتمەيدۇ. ئۇنىڭ نېمىسى قالمايدۇ. مەسىلەن، بىر ئادەم 50-60 يىل مۇشۇ تۇغۇلغاندىن ئۆلگەن قەدەر يەۋاتقان نەرسە-كېرەكنى ساناپ باقايلى. نەپەس ئېلىنغان، ئالغان نەپەس، ئۇنىڭدىن باشقا پايدىلانغان قۇياش، ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسە-كېرەكچۇ بار. سۇ ئىچىۋاتقان، ئىچمەكلىك، ئىچمەك، يېمەك، ئۇنىڭدىن باشقا كىيىم-كېچەك. مۇشۇ نەرسە-كېرەكنى ھېسابلىساق، بۇ دېگەن ئاجايىپ بىر جىق نەرسە بولىدۇ. مانا بۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا، ھېچقانداق ۋاقىتتا ئاللانىڭ ئۈستىگە بىز شۇنداق كېچىمۇ كۈندۈزمۇ ئىبادەت قىلىپ، نەچچە ئەسىر، نەچچە مىليون يىل ئۆتسىمۇ، مانا ئاللانىڭكى بەرگەن بۇ نېمىتىگە قارىتا بىزنىڭ بۇ ئىشىمىز ھېچقانداق نەرسە ئەمەس. ئەمەس بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بىز ئىنسانلارنىڭكى، مانا مۇئمىن مۇسۇلمان بولۇپ، ئاللانىڭ ئۈستىگە كىچىككىنە بىر ئىبادەت قىلىپ، مېنىڭ ھەققىم يېتىپ قالدى دېيىشچۇ مۇۋاپىقچۇ ئەمەس. ئۇنداق بولسا پەيغەمبەر نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلارنىڭكى مۇشۇنداق چۈشىنىشىگە ئاساسەن، ئۆزىنىڭكى چۈشەنچىسىگە ئاساسەن، مۇشۇنداق گويا بىر ئىبادەت قىلسا مۇشۇنداق قالغان دەپ، بۇنى تەمسىل شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى چۈشەندۈرۈۋاتقان گەپ. چۈشەندۈرۈش ئارقىلىق پەيغەمبەر مۇشۇنداق چوققان گەپ. دېگەندىكى دېدىم مەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەندىلەرنىڭكى ئاللانىڭ ئۈستىدىكى ھەققى ئۇلارنى ئازابلىماسلىق. دېدى. ئوقۇماساق، يەنى ئۇلار نېمە دەپ ئاللا تائالا بۇيرۇغان بولسا، شۇنىڭغا قاراپ يەنى ئىبادەت قىلىپ، ھە، ئۇ دەپ ئاشتاق قىلغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاللا ئۇلارنى نېمە قىلماسلىقى كېرەك؟ ئازابلىماسلىقى كېرەك. بۇ ھەققى. دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى دېگەندىن كېيىن ھازىر دېگىنىمىزدەك ئۇنداق بىر نېمە يوق، ھەققىمۇچۇ يوق. شۇڭا بەزى ئازغۇن پىكىرلەرنىڭكى ئۆزى، مەسىلەن، مۇئتەزىلە، ئەقلانىيەتچى دەۋاتقانلارنىڭ ئۆزى، مانا مۇشۇنداق ھەدىسنى تۇتۇۋېلىپ، جەزمەن بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى جەزمەن ئەمەل قىلىدىكەن، ئەمەلنىڭكى قىلىشى بىلەن جەزمەن جەننەتكە كىرىدۇ بۇ ئادەم دەيدۇ. جەزمەن كىرىدۇ دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ بىز ھازىر دېگەن گەپكە ئاساسەن، بۇنچىۋالا قىلساقمۇ، ئۇ بىزگە ئاللا تائالا بەرگەن نەرسە ھېچقانداق نەرسە ئەمەس، ئىبادىتىمىز. بۇنى قارىتا بىز ئاللانىڭكى، مانا، ئاللاغا ئىبادەت قىلدۇق دېگەن بىر ئالامەتى، بەلگىنى بىزچۇ ئۇ چاغدا قىلىمىز. قىلغاندىكى بۇنىڭكى قارشىلىقىدا ئاللا ئۆلگەندىن كېيىن ئۆزىنىڭكى رەھمىتى بىلەن ئاللا جەننەتكە ئەكىرسە ئەكىرىدۇ. جەننەتكە ئەكىرمىسە ئەكىرمەيدۇ، ئاللانىڭ ئۆزىنىڭ ئىشى. بىز جەننەتكە كىردى دەيمىز، ئاللا، ئەمما بىزنىڭ ئەمىلىمىز كىردى دېمەي دەيمىز. چۈنكى ئەمەل ئۇنىڭكى قارشىلىقى ھېچقانداق جەننەتكە كىرگەن ئۆمۈر بويى، ئۆمۈر دېگەن كەتمەيدۇ. بۇ يەردە ھاياتلا بار، پەقەت ئاشۇ مەنپەئەت ئېلىش، ھۇزۇر ھالاۋەت ئېلىش بار. بۇ يەردىكى بولغان نېمەتنىڭ ئۆزى قارىغان ۋاقتىمىزدا، بۇ يەردە 50-60 يىللىق ئىبادەتنىڭ ھېچقانداق نەرسە ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرەپتىن بىز نېمە دەيمىز؟ بۇ باراۋەر كەلمەيدۇ. بىز مانا مۇشۇ قىلىمىز، ئاللا بۇيرۇپتۇ. بىز جەننەتكە كىرىشتە ئاللانىڭ رەھمىتى بىلەن كىرىمىز، ئاللانىڭ خاھىشى بىلەن كىرىمىز دەپ مۇشۇنداقچۇ دەيمىز. بىزنىڭ ئېتىقادىمىز شۇ، بۇ. ئەمدى بىز مۇنداق دېيىش نېمىشقا؟ باشقا ئايەت، باشقا ھەدىسچۇ بار بۇ. بۇ ئايال كىشىگە، ئايال كىشىنى مىندۈرۈشنىڭ بابىدۇر، ئەر كىشىنىڭكى ئارقىسىدا. يەنى بىر ئايال كىشىنىڭ ئۆزى ئۆزىنىڭكى مەھرەم بولغان بىر ئېرى، ئاكا-ئىنىسى، ئاتىسى مۇشۇنداق باركەن. ئۇنىڭكى ئارقىسىغا ئايال كىشىنى مىندۈرسە بولامدۇ، بولمامدۇ ئۇلاققا؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمما ئايال كىشىنىڭكى يات ئەرنىڭكى ئارقىدا مىنىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. چۈنكى نېمىشقا؟ ئۇ يات ئەر بىلەن ئۇ يەردە بەدەنلىرى تېگىپ، ئۇ يەر بۇ يەردە قىلىپ قالىدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. بۇ يەردىكى ئايالنىڭكى ئۆزى ئۆزىنىڭ ئايالى ئىكەن، يا ئاچا-سىڭلىسى، يا ئاپىسى ئىكەن، ياكى تۇغقىنى ئىكەن. مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، نىكاھ قىلىش ھارام بولغان. ئۇ چاغدا مانا ئۇلاق مىنگەن بولسا، ئارقىغا مىندۈرۈپ، مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. دېدى ئەبى ئىسھاق، يەھيا ئىبنى ئەبى ئىسھاق، ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس. ئالدىنى قىلىپ كەلدۇق بىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرلىكتە خەيبەردىن مەدىنەگە ئالدىمىزنى چوق قىلىپ كەلدۇق. ۋە جەزمەن مەن، مانا ئەبۇ تەلھەنىڭكى ئارقىسىغىچۇ مىنگەنچۇ ئىدىم. ۋە ئەبۇ تەلھە بولسا مېڭىۋاتىتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەزى ئاياللىرى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىسىغىچۇ مىنىتتى. يەنى دېمەك، مانا بۇ يەردە بىر ئادەمنىڭ ئۆزى مانا ئايال بولغان بولسا، مۇشۇنداق ئۇلاققا يا تۆگە بىر نەرسىگە يا ماشىنا بىر نەرسە كېرەك بولغان بولسا، مانا ماشىنىغا مىندۈرۈپ بىر ئېلىپ ماڭسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. شۇنداقلا مانا تېيىلىپ كەتتى تۆگە. تۆگە تېيىلىپ كەتتى. ھەسرەت. يىقىلىپ كەتتى دەيدۇ. شۇڭا دېدىم مەن، ئەلمەرئەتۇ دەپتۇ. مەن دېدىم دەيدۇ، ۋاي ئاياللارغا دىققەت قىلىڭلار، ئايال يىقىلىپ كەتتى دەپ شۇنداق دېدىم. شۇڭا چۈشتى ئۇ ئايال، شۇڭا دېدى پەيغەمبەر، ئىنناھا ئۇممۇكۇم دەپتۇ. جەزمەن بۇ ئايال، يەنى سەپىيە، يەنى شۇ خەيبەر يېنىپ كەلگەن بولسا، خەيبەرنىڭكى باشلىقىنىڭكى قىزى بولغان ھۇيەي ئىبن ئەختەبنىڭكى ئاشۇ قىزى ئەمدى سەپىيە بولىدۇ. سەپىيەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە باشقا بىر ئادەمگە چىقىپ قالغان بولسا، كېيىن ئاندىن بۇنى ئازاد قىلىپ ئۆزىنىڭكى ئەمرىگە ئالىدۇ. ئالغان ۋاقتىدا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، بۇ سىلىنىڭكى ئاپاڭلار دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى ئاپاڭلار دېگەن گەپنىڭ ئۈستىدىن بۇنى ھۆرمەت قىلىڭلار دېگەن گەپ. بۇنى ئاشۇنداق جىقىرىپ، ئاشۇنداق قاراپ تۇرماي، ۋاي، ئايال تۇتۇلدى دېمەي، سىلەر ئانداق بۇنى ياردەم قىلىپ، مۇنداقچۇ قىلىڭلار دېگەنچۇ گەپ بولدى. شۇنىڭ بىلەن چىڭىتتىم مەن ھېلىقى يۈكتاقنى، يەنى مۆلىنىڭ ئۆزىنى تۆگىنىڭ ئۈستىگە نېمە قىلىدىغان، مۆلىنىڭ ئۆزىنى چىڭىتتىم، بوشاپ چۈشۈپ كېتىدىكەن. شۇنىڭ بىلەن ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام مىندى، ئەمدى مىنىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەمگە يېقىنلىشىۋىدى ياكى مەدىنەمنىڭ ئۆزىنى كۆرۈۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئائىبۇنە، تائىبۇنە، ئابىدۇنە، لىرەببۇنە، ھامىدۇنە دەپتۇ. سەپەردە كەلگەن ۋاقتىمىزدا. مانا بۇنداق دېيىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سۈننەتكەن. يەنى بىز سەپىرىمىزدىن قايتتۇق. بىز تۆۋە قىلىپ چوق ئۆتكەزگەن مۇشۇنداق جاپا مۇشەققەتنى ئۆتۈپ، باشتا مېڭىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە دۇئا قىلىپ، ئىستىغپار ئېيتىپ، مۇشۇنداق گۇناھىمىزنى تۆۋە قىلدۇق. بىز بولساق ئابىد. بىز بولساق نېمە؟ ئاللاغا ئىبادەت قىلىمىز دەپ، مانا ئاللانىڭ ئەمرى بويىچە جىھاد قىلىمىز دەپ، جىھاد قىلىپ مۇشۇنداق چوق قىلغان كىشىلەردۇر. لربنا حامدون. مانا بىزنىڭكى رەببىمىزگە ئىبادەت قىلغۇچى، بىزنىڭ رەببىمىزگە نېمە قىلغۇچى؟ ھەمد ئېيتقۇچىمىز بىز. بىز تەقۋا، مۇتتەقى مۇسۇلمانلار دېمەكچى. مانا مۇشۇنداق كىشىلەردۇر بىز، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، مانا مۇشۇغا ئاساسەن بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالى، قىزلىرى ياكى ئاپىلىرى، ئاچا-سىڭلىنىڭ ئۆزىنى مۇشۇنداق تۆگە ياكى باشقا بىر نەرسە-كەرەكنىڭكى كەينىگە، مانا مۇشۇنداق نېمە قىلسا، مۈندۈسى نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. باب الاستلقاء ووضع الرجل على الأخرى. مانا بۇ ئوڭدانچە يېتىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. يەنى بىر ئادەم ياتقان ۋاقتىدا ئوڭدانسا، يەنى دۈمبىسىنى يەرگە قويۇپ، ئۆزىنىڭكى قورساق ئاسمان تەرەپكە قاراپ، مانا مۇشۇنداق ياتسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنە بىرسى ئاندىن كېيىن ياتقان ۋاقتىدا بىر پۇتنىڭ ئۆزىنى يەنە بىر پۇتنىڭ ئۈستىگە قويۇپ، مۇشۇنداق ياتسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئابباد ئىبن تەمىمدىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ئادەم ئۆزىنىڭ تاغىسىدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بۇ تاغىسى كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى. مانا ياتىدۇ، پەيغەمبەر مەسچىتتە ياتىدۇ. كۆتەرگەن ھالەتتە ئۆزىنىڭ ئىككى پۇتىنىڭ بىرىنى يەنە بىرىنىڭ ئۈستىگە قويغان ھالەتتە مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ياتقانلىقىنى كۆردۈم. يەنى ئوڭدانسا، يەنى ئاشتاقچۇ يېتىپتۇ. يەنى دېمەك، ئاشتاق ياتقان ۋاقتىدا بىر پۇتىنى يەنە بىر پۇتىنىڭ تۆپىگە قويۇپ، ئاشتاق ياتسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ گەپنىڭكى نېمە قىلىشنىڭ ئۆزىدە، چۈنكى نېمىشقا ئۇ چاغنىڭ ئۆزىدە كىيىمنىڭكى ئۆزى ناھايىتى ئاز بولغاندىكىن، ئۇ كىيىم-كېچەك ناھايىتى ئاز، توقۇمىچىلىق، ماشىنىچىلىق دېگەن گەپنىڭ ئۆزى تۆۋەن. تۆۋەن بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بەزىلەرنىڭ ئۆزىدە كىيىم ناھايىتى تار. بەزىلەرنىڭ ئۆزى مانا دۈمبىسىگە كەيسە ماۋۇ تۆۋەن تەرىپىدە يوق، تۆۋەن تەرىپىگە كەلسە ئۈستىدە يوق. ئاشۇنداق بولۇپ قالغان گەپ. مانا بۇنداق بولغاندىكىن بەزى ۋاقىتتا ئۇ چاغدا ئىنسانلارنىڭ ئۆزى ئۆرەت دېگەن گەپنىڭ ئۆزى كاپىرلار تېخى ئىسلام دىنىغا كىرىشنىڭ ئالدىدا تېخى ئۇنى بىلمەيدۇ. بىلمىگەندىكىن شۇ ئېتىبار بىلەن چاغنىڭ ئۆزىدە شۇ ئۆرەت جاينىڭ ئۆزىنى يېپىشنىڭ ئۆزى بۇ ناھايىتى نېمە بولغاندىكىن، پەرز بولغاندىكىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق يېتىپ قالغان ۋاقتىدا ئامال بار، شۇ ئۆرەت جايلارنىڭكى ۋە ھاكازا ئىشنىڭ ئۆزى ھېچقانداق بىر ئالامىتى ياكى ئۇنىڭكى شۇ ئۆرەت جاي ماكەن دەپ قويغان بىر بەلگىسى بولماسلىقى كېرەك. بۇ ناھايىتى نېمە ئۇ؟ مۇھىم. ھازىرقىدەك نېمە؟ كىيىمنىڭكى ئۆزى تېخىمۇ ئاشۇنداق تار كىيىپ، تېخى ئۇ نەرسە كېرەك، تېخىمۇ ئوچۇق بولۇپ قالسا، تېخىمۇ بۇ، ۋاي، بەك ئوبدان، ناھايىتى مودېلىستكەن دەپ، ئۇنىڭ ئارقىدا بارىدىغان مۇشۇنداق جاھىل دەۋردە ياشاۋاتىمىز. مانا ئۇ چاغنىڭ ئۇنداقچۇ ئەمەسچى. مانا مۇشۇنى ئاساس قىلىۋاتقان گەپ. قىلىۋاتقان بولغاندىكىن، ئەگەر ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزى مانا پۇتىنى تۆپىگە قىلىپ، مۇشۇنداق ئوڭدانسا يېتىپ، مۇشۇنداق قىلسىچۇ بولدى، راھەت ئالىمەن دەپ قالغان بولغاندىكىن دەيدۇ. مانا شۇنداق قىلىپ، مانا كىتابۇ لىباس دېگەن بۇ كىتاب نېمە قىلدى؟ ھازىر تۈگىدى. تۈگىگەندىن كېيىن بۇنىڭدا ئاندىن كېيىن 222 دانە ھەدىس تۈگەپتۇ. بۇنىڭدا بولغان مۇئەللەق بولغان ھەدىسنىڭكى ئۆزى 46 دانە ھەدىسكەن. قالغانلىرى ھەممىسى نېمىكەن ئۇ؟ مەۋسۇل. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۇلانغان، ئىمام بۇخارىي كەلگۈچى بولغان مۇشۇنداق نېمىكەن ئۇ؟ ھەدىسكەن. تەكرار قىلىنغان ھەدىسنىڭكى ئۆزى 182 ھەدىس. ئەمما بۇنىڭ ئىچىدە پەقەت تەكرار قىلىنمىغان ھەدىسنىڭ ئۆزى، بۇرۇن ئۆتمىگەن نېمە قىلمىغان ھەدىسنىڭ ئۆزى 40 دانە ھەدىسكەن. شۇنىڭ بىلەن بىللە، مانا كىتابۇل لىباس نېمە قىپتۇ ھازىر؟ تۈگەپتۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.